كبر حزب إرترا إزي إتي وترو قدام ساعات كلتا بحرقتنا بخازفنو ناين الجابا دك هاجر مدرخ حزب قالسي ناي وتر علامو دما نسخة أنت لبامن حيالا تعالى سايزبي من تخبرتات كا كرعات كان حرنت كان تغاليسكا ناي بعلخا قداي بعلخا أموسان من تختبكي كبرات تساتفتي ناي لومي رئيس وقعنا من قستوى حلافنت بمنصر تقدف أو محدرة مرآي سلزخونة منقست انتاي بالزبل كجمر أركيولوجي كاو تاريخ كان زحبره نمنقستي محبرة أوي كونترات ويكا سممع نحبارة ورابحة إذ فترة زد ما قد مخباب حموش تشح عامتات أبتم عبيتي روباتات وياف لاقات زفسر لهم بحرشاز معبلو بوتاتات تيغريس إفراطيس إندوس غانجس نيل زبقلان زمعبلان كتماتات بمصنعي نسل منقستنتن الجمامرؤون نمتقاس بأمبر نسل اتي مصنعتن وصيتون سفح سلزخونه حدا نتم محبراوي سنفلطت زصنعو زحدق يخلت نايلوم رئيس وقعنا بزعبا زبناوي منقستاتن حلافنتاتن نسي بمزماد دما محضرة إساساوي قدفن بمنصر منقستاوي محضران طلب هزبن سلزخونه أبو كدرات سلزهلوني سلزخونه منقست انتاعي منقستي بخما يقوم منقستي مئنت منتاعي يقوم زبلون كالوتن حطوتات كنرئي بالتني كل ساعة ما بقسي زقربو ما قزاز في حخرئيون خكات عدلون اتمدابي منقست زبهال تكال مبار تقلل ترجمو نحنت هاجر ويكا دولة حقتا تقيمو ويحنسيسو أبتكبار زوعل ويزفتسم وجلة ويمتأخخاب ناي سباتي حلافنت تمنقست خاء علتاو منبابرو زيغاتات كتنكفو بوليسيتات أقامات نسون قطواو نطفتاتن سبعو مسالاتن بزرقاقص محنصاصن متقبارن نمتقبارو منقستي حقتات يفتر قرصات يكب نزيقاتات أقلقلوتات يقرب منقستات بأمقاقلا ويكا نأزر رقحا سلطانات أبتهاجر يوم كتقاسو زخول حدا منقست خمس سالي كالعلم نسقا زي أنا زنبرلو فدرالاو منقستي كنداي إذا منقست زي بارليامنتاوي ديمقراسي كوينو بسلسة درجاتات زتقرصي ساتوم كا فدرالاوي أوراجاوي ويون بروفينشال سالساي كا جزاتاوي تريتوريال يوم سلزخونا خا كندا عسرت أوراجاتاتن سلسته جزاتاتن اللوا أبزي سلمتاي تريتوريز تريتوريز تباهيلو يصوع سلمتاي كتريتوريز كوينو مس كونفدريشنز تتححزي قداي نوح تاريخ ذلو سلزخونه
ካሊኡን ዓበይቲ ነጥብታት ስለ ዘለዎ ናብኡ ከኣቱ ይኮንኩን ምክንያቱ እቲ ፌደራላዊ መንግስቲ ብኸመይ ይኸይድ ጥራሕ ንዓና ከም ኤግዛምፕል ከም ምሳሌ ከገልግለና ስለንደልዮ ጥራሕ እዩ ኩሎም ኣብ ኩሉ ክፋል ምሕደራታት ዝነብሩ ዜጋታት መንግስታዊ ኣገልግሎታት ይረኽቡ ሰብኣዊ መሰላቶም ድማ ዝተኸበረ እዩ ኣብዛ እንነብረላ ዘለና ዘበናዊት ዓለምና ብዝተፈላለዩ ኣገባባት ናብ ስልጣን ዝመፁ ንርኢ መምዝኒኣቶም ንህዝቢ ብዘቕሞም ሕግታትን ኣተረጓግማን ንህዝቢ ብዘቕርቦም ኣገልግሎታት ንህዝቢ ምሕላው ሰብኣዊ መሰላቱን እዮም ቅድሚ ናይ ደገ እወንታዊ ይኹን ኣሉታዊ ፅልዋታት ምርኣይና ድማ እቲ ምስ ደገ ከራኽበና ዝግብኦ ፖሊሲታት ሓንፂፁ ከተግብር ዝበቅዕ ውሽጣዊ ምሕደራ ምህናፂ በዚ መንግስታዊ ሓፂር መምዘኒታት ምሕደራ ኢሳያሳዊ ህግደፍ ክርኢ ክፍትን ኣብ ሃገርና ንዜጋታት ዘመሓድር ሃገራዊ ሕጊ ወይ ቅዋም የልቦም መንግስቲ ብሕጊ ዝተቐየደ ንዜጋታት ዘቕርቦም ኣገልግሎታት የለውም ሰብኣዊ መሰል ዜጋታት ፍጹም ዝተሓለወ ኣይኮነን ስለ ዝኾነ ምሕደራ ህግደፍ ንዜጋታቱ ብግቡእ ከመሓድር ዘይበቅዕ ፀረ ህዝቢ እዩ ኣብ ምባል መዛዘሚ የብፅሓኒ ኢሳያሳዊ ህግደፍ ልዕሊ ህዝቡ ኣብ ምስፍሕፋሕ ስልጣኑ ዝተቆርነ ብሰንኩ ድማ ህዝብና ናይ ከባቢና ውግኣት መሳርሒ ኮይኑ ይበርስ ንሪኦ ኣለና ህዝብና ምንም እኳ ኣብ ትሕቲ ሓፂናዊ ኣርዑት ተቆሪኑ ሰብኣዊ መሰሉ ካብ ምርግጋፅ ይተዓፈን እምበር ካብ ምቅላሱ ኣይቋረፀን እቲ ቃልሱ ድማ ብውዱብ ኣገባብ ናብ ኣድማዕነት ገና ኣይቀየሮን እምበር እናደንፍዖ ይኸይድ ከም ዘሎ ንፈልጥ ኣብዚ ክጠቕሶ ዝደሊ ሓደ ምሳሌ ኣበናይ ከተማ ወይ ገጠር እዩ ኣይትበሉኒ እምበር ኣኼባ ምሕደራ ናይ ሓደ ዞባ ኣብ ዝተኻየደሉ መራሕ ኣኼባ ዘረብኡ ወዲኡ ንሕቶታት ኣብ ዝተፈቕደሉ ሓደ ዜጋ ተላዒሉ እቲ ዜጋ ዝበሎ እቲ ኩሉ እቲ ኣኼባ ዘካይድ ፀንሐ ኣባል ህግደፍ ኣባል ምሕደራ ናይቲ ከባቢ ከም ምንም ኣይቆፀሮን ምክንያቱ ንህልዊ ኩነታት ሂወቱ ዝምልስ ኮይኑ ስለ ዘይረኸቦ ተስዩ እንታይ ኢሉ ንጠምለና እዩ ንጠምለና ምባሉ ነቲ መራሕ ኣኼባ ቆጢዓቶ ብዙሕ መፈራርሒ ቃላት ተጠቂሙ ክድህሎ ፈቲኑ ክበክለሉ ፈቲኑ ማለት ጃስት ንጠምለና ስለዝበለ ስለዚ ንጠምለና ንፀማእ ኣለና ዋትኤቨር ዝስማዓካ ዘሎ ክትገልፆም ዘይትኽእለሉ ስርዓት እቲ ቁም ነገሩ ግን እቲ ህዝቢ እስዩ ደጊፍዎ ወንጠምለና ሓቁ ይገለ ወንጠምለና ምክንያቱ እዩ ዝሓትት ዘሎ ግን ንጠምለና ኢሉ ከም ዝኾነ
تأخيبا نتزبخ عمقتي أكابل نتزبخ عمقوس لزي كالي نجزيو بوتعاتي تهزب زقبرو نجر تتصفى زبلن زلون تايو ازي እናተደለበ ኣብ ሓደ ናይ ለውጢ መድረኽ ክበፅሕ እዩ ዘብለኒ እንታይ ክገብርዎ ምዃኖም ስለ ዝፈለጠት ህዝቢ ክሕሎ ኣለዎ ኢሎም ለይትን መዓልትን ኣብ ዝኸዶ ኣብ ዝወፆ እናተኸታተሉ ይሕልዎ ካብ ሽዑ ጀሚሮም ክሳዕ ሎሚ ዓልቦኦም እናቐፀሉ እቲ ሰብ ምንም ነገር ኣይኮነናን ክሳዕ ሓደ እዋን ብገለ ምኽንያት ናብ ዝነዓ ናብ ትኺድ ዝግበር ኣይትግበር ምኽንያት ዝርከበሉ ማለት እዩ ወላ እቲ ምኽንያት እንተቐሪቡን እቲ ህዝቢ ኦልሬዲ ተረዲእዎ ኣሎ ስለዚ ከዓ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ክንከላኸለሉ ኣለና ኢሉ ቃል ኪዳን ኣትዩ ነቲ ሰብ ዝከላኸለሉ ዘሎ ኣነ ክሳዕ ዝፈልጦ ከዓ ዝተተንከፈ ኣይኮነን ክሳዕ ሕጂ ኣነ ክሳዕ ዝፈልጦ እቲ ሰብ ኣይተተንከፈን እዚ ቀስ እናበለ ናብ ህዝባዊ ዝተወደበ ሓይሊ ክዓብን ክልሕምን ዓቕምታት ዝሰርሕ ዘሎ እዩ እብል ካብዚ ተበጊስና ንሕና ደንበ ተቃውሞን ደለይቲ ፍትሕን ከ ቃልሲ ህዝብና ብምሕጋዝ ኣብ ምንታይ ደረጃ ድልውነት ኣለና ዝብል ሕቶ መዛዘሚ ክትዕና ክንገብሮ ጽቡቕ ይመስለኒ ኣብ ሓደ ሰብ ዝወካል እያ ሓደ ሰብ ዝእንጅነራን ዝሓንጻጽያን ሓደ ሰብ ዝሓጋጊኣ ዝፈራዲኣን ህግደፍ ዝፈጻሚኣን ህዝቢ እወንታዊ መላስን ኣተግባርን እምበር ሓታቲ ኣብ ዘይኮነላ ህዝባዊ መሰላቶም ፍጹም ተሓሪሙ ካብ ትምህርቲ ጥዕናን መሰል ሰብኣዊ ኣገልግሎታትን ተገሊሉ ዝነብረላ መሬት ተቐይሩ ከም ዘሎ ኩሉ ሳዕ ኣብ ኣእምሮና ብምቕማጥ ንኽውንነት ህዝብናን ሃገርናን ንምልዋጥ ክንገብሮ ኣብ ዝግባአና ከነተኩር እዩ ዝመስለኒ ካሊእ ምሳሌ ዝረኸብኮ እንታይ እዩ መብዛሕትኩም ትፈልጥዎ ትኾኑ ማይ ኣይመፀሉን እቲ ህዝቢ ስለ ዝኾነ እውን ኣብቲ ናይ ኣስመራ ፊልምስ ክንርኢ ከለና ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ክልተ ሰለስተ ዓበይቲ ፕላስቲክ በርሚላት ንርኢ ካብ ሰማይ ካብ ዚንጎ ኣዕቂሮን ክጥቀማ ንመሃዘዎ እዩ ኣብ ሓደ ከተማ ኣብ ኩሉ ናይ መብራህቲ ሜትሮን ናይ ማይ ሜትሮን ወርሓዊ ክፍሊት ይኸፍል ህዝቢ ሕጂ ኣብ ሓደ ከተማ ንሕና ይንኸፍልን ኢና ኢሎም ኩሉ ይኮነን ብሓደ ወገን ጀሚር ኣይንኸፍልን ኢና ስለምንታይ ኣይንጥቀመሉን ኢና ዘለና እሞ ክንወስዶ ኢና ውሰድዎ ልዕሊ 50 ሜትሮታት ቆሪፆም ወሲዶም ምክንያቱ ካብ ሩባ ቀዲሐን ብዘምፃ ዓረብያታት ማይ ዝሰቲ ወይ ከዓ ካብ ሰማይ ማይ ኣብ ዝዘንበሉ ግዜ ተፀቢዩ እዩ ዝጥቀም ስለዝኾነ እዚ ምሕደራ እዚ እቲ ህዝቢ ካብ ዘይብሉ መጥሚጡ ኣይፀግሞን ካበይ ከ ከምቲ ክዝብልሉ ግዜ ዝበሃል እቲ ብረሚታንስ ዝነብር ህዝቢ እቲ ገንዘብ ክኣትን ከሎ ዝወስዶ ጥራሕ ዘይኮነ
نخل زبلكم زلخو نامت أي وصلهم عليك سلازي بدخنات كنبرون يشجروا أمو بخل أنتنو أنت رئينايو كم سب من بارسينو زنبر زلو حزبي إذي كم تزبلكو قديمة نما بقسي وقعنا خخون بسفيحي حتوتاتنا العلنا كنكاتعلو كنكال مئنتي الريال هيوتنا يهزبنان الريال عقباب محدرة ناي هقدفن انتاي مخانو أمو اتهزبس أب كم زخونة تعتعلو فقع إلو انبي أبزبللو درجة قوا يبس حلو نحنا نقال سالنا ننت فتحي ننت دحنة حزبنا النبل بخمينا نكس حجي كنكدو زصنحنا بملوات نت حزبي كاتب جسل زلو خنت تبابع علو بالنخل لا جبار كنصرح النخل زي أتوكيرنا كنريو كنكاتعلم انتيو يغني لي بعمقوتن بصفحاتن كان العلوم زقبونا نتبتاتيوم بزكال أبتي كندي رأس وقعنا كابتي كندي رأس وقعنا خيزن بعنا كن حتت كن ملسن ريتوتاتنا كن هذنا محسن دقيمة حتون تخينو بنصور كم حتى يقرب 3 دقائق كأي وهابو نريتو ماكسيمم 7 دقائق وهابو تمليسنا خن حتتن ريتوتاتنا كنسفحن نخيل كم تقدم زبلكو نايلومي أخيبانا زي ما أكللنا عقباي حاونايو نوع حلقة النتيبير لخو يقني اللين لقنا ناب قزا نملس دعونا حفلنا بلنا رئيتوتاتنا نحطوتاتنا نقرب ندرخ ندخل جزي نقزاي حدش تخلي وقعد حن مساكا سيد أحمد كمان على كمان سيد أحمد مقعد حمد صحيح سيد مقعد أحمد حتى لك هلاي جزي سالساي جزي خبلو نو نو دخلت السيد تليفون تلزغيره هو هذا لا يا يرمز ثانك يو ثانك يو يا أني اللي أو هو الغلمو حتى هو مالسي حتى لي ميموري أوكي هو نحطه الممهرية تايمين كجبر إني 3 دقائق اللي نحطه التايمين أيتوت إحنا أنا سي قديم كان معنا نوزع هري هو already إن زارب كان دي لو سريع كان لا إذا حتى سي مالسي تي حزبنا نتي قدات زقبل زلص تي رمتنس لدقن سدد لنا دو يخون مهنياتو خمدي زبلا دست ديركب نيرتو زخون كم تتأمينا زولو زبالكايو نحن نبعدنا نتي شقرمسي نخي فتحو نحجزهم دلنا خويني سمع أن مهنياتو دين سدد نيرنا أنت نخون مالسي the most dangerous person is a hungry man يقولوا أبزي Southern Africa and حيت أميسي فرحنا ديو أتواينا هجي تي مسخلو سببان ستاين تي نايدقى قرب حاجز مركب متنفاس من الباش نتي قدام نخيدو فقلو زعنك أفضل لهم دو يسمعكم ممهري أني اللي Thank you جن
بفلاي أنا كملصو زي كونه تجزع كملصو يقبع مخنياتو نخلنا بحد نريون كتعتلون زلنا سلزغوني نتي رئيسو مهاب أنا طرفك عمو سلزيدل اللي تجزع بارتيبيت قبل سلزلو كاب different angles كأخر رأس لزغل كاب تجزع ملسن تزقرب ومرز تتجمروا صبوا نيرو بكل أنا بوجن اوكي مو يدو حفظ بلون يلن إذا عباي حتى يعني كم تزبل كايو شجرسي مفتحي فتر يا مزبلو أبزون شجر مفتحي فتر تهزبي حنتي كتنبرو تخيل أتي حريسو زنبر هزبي كل ساعة عمت من رئيس حارس أبغزي زرقي كاب جنبت جميرو أزمرا سنة لا كم أخلو أقول لا ديو أبديكا زفريو أكال يزرق طبق ما ينترخيبو كم زنايلو معامت زرخبكو حبريتا صبوق كم زلو أكالهم صبوق أتولهم كم زلو فراي عمت مخانوي لذي زياتو انتايم زقبرو وحليتات يعني أديتات قفتات صريحا مليئا نعمت زأخلا قلب ترفز اللون كم كرام إخلي بحال عميتا كل جزء سبسيستنس فارمرز لزخانو برتسبنا نسوتر حيكونن دارو يفريا تقلب على كابتي نصابان محرسن إذ سلازلو أبتي إخلوم ودي تحسيسو عدي تحساسينا أتينا زلنا تحسيسو عبدالله اللجيزي إخلتاتهم أتيوم already نقلب زخون نزار إزخون انت خاف أنا عمتها زمراي في اللاتني وتواهيلو زتغيرو زرف أخلي يوم أب علاقة زورودو مخنياتو كابتل زشيت ويبقى زشيت لسا بحب أني شدشت ورحس أنيحا كنت زخت فريا ترفق خلق علنا سلازقنا سو أين سبيتنا عم منجوزي تمايتهم علاقة ضد اليوم سخا أنتاي تزي زرقوه الحري بربرة ويكا أي حب حربرة زي زري أم كأي حب حربرة جزء إداريو نتصاب أي محرشة اللي كرفسة اللي خاب حات عوين سرحنا قرات كله إزي وطا إزي قابلو سلازي انت دا مازر نيشر لقيسات اللوم ما يوم كأخاب رباعي خراي كأزخفلو يبلومن بزعبا مبرهتك عايش قرون يوم سلازخونه دحان هيوت كنابر يقول إتي كتماوي خوينو زرلو هزبي أب كل ختماتات زنبر تنقاداي كاباتهم كابتهم حرشتوت زماسي أبتي تقبلوا نتب كتما زرلو خشيت كم تطعي جزيس بمخاين بقندرانات ناتسعنة نوصا إزخيد بزوحي بفلاي كأخم سليت كم نيوك ني زيت زخون فول
ዝኣመሳሰሉ ነይሩ ሕጂ እቲ ነግዲ ባዕሉ ይግደ ዝተቆፃፀሮ ስለ ዝኾነ ኣብ ከምኡ ዓቕሚ እውን ስለ ዘየለት ህዝቢ ብከምኡ ኣይከይድን ግን ዝርከቦ እቲ ንግዲ ምኻዱስ ኣይተርፍን እዩ ስለዚ እቲ ነጋዳይ እውን ቁሩብ ሂወት ክህልዎ ይኽእል ማለት እዩ እቲ ካሊእ ኣብ ሽግር ኣሎ እቲ ዝበዝሐ ማለት እዩ ስለዝኾነ እንታይ ይግበር ክትሕግዞ ኣለካ እትሕግዞ ከዓ ምእንቲ ጠሚዩ ከይሓምም ከይመውት ትግደድ ማለት እዩ እቲ ምርጫኻሲ ተቃሊሱ ዶ ይውፅአዮ ነቲ ኩነታት ወይ ከዓ ኣትሊስት ሂወቱ ከተርፍ ተቃልሲ ከዓ ምስኡ ቅፅል ይኽእል እዩ ኣብ ዝነቕሓሉ ትብል ኣብ ዝብል ኢኻ ትወድቕ ማለት እዩ ሕጂ እዚ ዝተቐስክዎ ምሳሌ ዓንተቦይ ጠሚና ኣለና ክብል እንከሎ እቲ ሰብኣይ እቲ ህዝቢ ከዓ ወጠሚና ኣለና ኢሉ ምስ ተስአን እሱ ጥራሕ ዘይኮነ ከይትንከፍ ኣብ ጎኑ ጠጠው ምባሉ ኣብ ሓራስ ኣብ ሓለዋ ምእታውን ዓብይ ለውጢ እዩ እዚ እቲ ክልሕም ዘሎ ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋን እቲ ገፊፎም ይወስድሉ ኣብ ዝነበሩ እዋን ደቆም ሃዲሞም ንበረኻ ኣብ ዝኸድሉ ኣምፅኦም ወይ ከዓ ገዛኹም ይዕፀ ኢሎም ከብቶምን ንብረቶምን ዓፅዮም ንደገ ውፅዮም እሞ ዝገበርኩም ግበሩና እምበር ቀደሙ ምሳኹም እዮም ነይሮም ምሳኹም ኢኹም ወሲድኩም ሞ ሓደ ወላዲ ወይ ከዓ ሓንቲ ቤተሰብ ወሲድኩማ ንሕና ካበይ ክነምፃልኩም እሞ ከምዚ ኢልኩም ትነብሩ ንነብር ተሰዲድና ለሚና ንነብር ሲምፕላታ ተዘይሉካ ዓድልና ዘጓነፈና ንረክብ ንሕና ክንድንሓተኩም ንስኻትኩም ንዓና ተሓቱና ኢሉ ጨኪኑ ክዛረብ ኣይከኣለን ኣናድዩ ኣምፅኡ እንኩ ኢሉ ክህቦም እንከሎ ንሞት እዩ ዝህቦም ዘሎ ስለምንታይ እምቢ ኣነ ኣይሃብኩኹም ከይዱ ወሲድኩሞ ሕጂ ከዓ ኣበይ ከም ዘሎ ስለ ዘይፈልጥ ኣነ ሓላፍነት ክወስድ ኣይክእልን ኢሉ ክጭክን ኣይከኣለን ምእንቲ ነብሱ ማለት እዚ ክልወጥ ክኽእል ኣሎ ከምኡ እንተዝብል ፀኒሖም ከንታይ እዮም ክገብሩ ከኣስርዎም ድዮም ይኣስርዎም ቀዳማይ ተዛሪበ ነይረ ሓንቲ ሰበይቲሲ ሰብኣያ ምስኦማ ወዳን ዕረፍቲ ኢሉ ምስ መፀ መሊቑ ጠፊዩ እንታይ ገይሮም ንዓ ኣሲሮም ዋላ ሰብኣይ ኣብ ቅድመ ግንባር ይሃሉ ወይ ከዓ ኣብ መደብ ዝመደብዎ ይሃሉ ምስኦም እናሃለወ ንዓ ኣሲሮም ስለዚ እዚ እቲ ዝኸይድ ዘሎ ጨካን ማለት ሲ ንሕና ኣይ ቲንክ ክሳዕ ክንደይ ጭካኔ ዝመልኦ ምዃኑ ዝተሰቆረና እውን ኣይመስለንም ኣብ ላንግላንጋ ዘለና ኮይኑ ይስምዓኒ እዚ ዝተሓላለኸ ናይ ጨካኔ ኣካየዳ ናይዚ ጉጅለ እዚ እሞ እምቢ እንተልካ ኣይሰደልካነ እንተልካ ወዮ እሞ ከዓ ክሳዕ ክንደይ ኣብ ናይ ለውጢ ቃልሲ ክእትዎ ይኽእል እንተሰዲድካሉኸ መን ይረብሕ እቲ ቀንዲ ዝረብሕ እቲ ጉጅለ ምልኪ እዩ ገንዘብ ብዘይዓቐኑ መዝሚዙ ይበፅሖ ነቲ ገዛ እቲ ገዛ ከዓ ብከምቲ ዝበልክዎ ማይን ሉጨን ዘይህብ ሜትሮታት ወርሒ ወርሒ ክፈል ይበሃል ብዝተፈላለየ መገድታት ንዕኡ ዘፅንዑውን ኣለዉ እዚ ገዛ እዚ ከመይ ኢሉ እዩ እዚ ዓይነት ዝለውጢ ዘርኢ ዘሎ ካበይ ዝመፅእ ዘሎ እቲ ገንዘብ
ተባሂሎም ዝጽንዑ ዝስለዩ እዮም ብኢንትሪኬት ዝኾነ ኣገባብ ኣሰራርሓ ዓይነት ህዝቢ ሓኒቑ ሒዝዎ ዘሎ ስለዚ ክሳዕ ክንደይ ኢኻ ነቲ ስርዓት ወይ ነዚ ጉጅለ ምልኪ ከተሕምቆ ትኽእል ንቤተሰብካ ኣትሊስት ካብ ሕማምን ሞትን ዘድሕኖም ቅጫ ክረኽቡ መልኣኽ ክንመዝኖ ዝግብኣና እዩ በሃላ እያ እሞ ካሊእ ሕቶ ወይ ከዓ ኣብዛ ሰይድ ዘለዓላ ተሃዋሲት ሕቶ እያ መልሲ ወይ ርእይቶ ክንህብ ዕቑባይ ረሓብ መምር እዚ ሕቶ ዋላ እቲ ዛዕባ ናይ ሎም መዓልቲ ዘለልካስ መንግስቲ እንታይ እዩ ዝብል ወይ ምሕደራ ኢሳያሳዊ ህግደፍ ብመንፅር መንግስታዊ ሓላፍነትን ጠለብ ዝብል ብጣዕሚ እቲ ኣመርናቱ ኣፀቢቕና ፈሊጥናዮ ክንከይድ ከለና ንነብስና ክንምልስን ህዝብና ክንምህርን ይገብረና እንጂ ብጣዕሚ ፅቡቅ እዩ ግን ከም ኢንጀነራል ኣይድያ ግን ኣሎ ህዝብናስ መንግስቲ እንታይ ከምዃኑስ ይፈልጥ እዩ እቲ ሓይሊ ሒዙ ዘሎ እቲ ብረት ሒዙ ዘሎ ልካክ እሱት መንግስቲ ኣብ ዝኾነ ይኹን መስራሕ ኣብ ዝኾነ ይኹን እዋን ርኢናዮ ግን ንሕና ሳይንቲፊክሊ መንግስቲ ክበሃል ከሎ ናይ ህዝቢ ኮይኑስ ብህዝቢ ዝተመርፀ እሞ ናይ ህዝቢ ኮይኑ ንህዝቢ ዘገልግል መንግስቲ እዩ መንግስቲ ከዓ ብኣርባዕተ መሓውራት ዝኸይድ ማለት እዩ እቲ ሓጋግን ፈራድን እቲ ፈፃምን እቲ ዳሕራይ ከዓ እቲ ራብዓይ ከዓ ዝብሎ ድማ ሕጂ ሚድያ ኢሉ ዝኸይድ ዘሎ ሕጂ እዚ እንድሕር ኣፕላይ ጌርናዮ ኣብ ህግደፋዊ መንግስቲ የለን ህዝቢ ጭራስ መጀመርያ ዝበልኳ እቲ ብረት ሒዙ ዘሎ እሱ እዩ ሕጂ ከም ድሌቱ ዝገብሮ ዘሎ ህዝብና ማለት እዩ እሱ ስለ ዝኾነ ከዓ ኩላትና በቦወገንና ኣገላልፃ ክንገልፅ ከለና እዚ መንግስቲ እዚ ዲክታተርያዊ ስርዓት እዩ ንብል እዚ መንግስቲ እዚ ውልቀ ኢሳያስ ዝመርሖ ንብል ዋላ ኩሉ እቲ እንገልፆ ኣምራት ከማን ይምልከቶ እኳ እንተኾነ እቲ ናይ ኤርትራ መንግስትነት ኣነ በዚ መግለፂ ኣለዎ ከማን ክትበሉ ትኽእል ብኡ ምክንያት ከማን ዋላ ንስኻ ሕጂ መምር ክትገልፅ ከለኻስ ኣብ ራዕዲ ኣብ ሽዑራራ ኣብ ተኸርሚኻ ነበር ዋላ እታ ዘላትካ ዝወስድ መንግስቲ ነው እታ ዘላትካ ውላዶምን ደቆምን ገሊኦም ኣብ ኣገልግሎት ገሊኦም ሃዲሞም ኢሎም ከዓ ዋላ ኣቦ ኣብ ቅድሚ ግንባር እንከሎ ነታ ደ መፂኦም ንስኺ ውላድከ ኣምፂ ኢሎምሲ በታ ዘላትካ መንበሪኻ ወሲዶም ብሽዑራራን ዋላ ሞት ነው ዋላ ጥፋእ ሞት ማለት እዩ እዚ ሕጂ ዋላ ሓንቲ ሓልዮት ናይ ህዝቡ ዘይብሉ መንግስቲ ብኡ ከዓ ሓደ ግዜ ሕርብት ዝብለና ክንገልፆ ከለና ነቲ ስርዓት ብጣዕሚ ይሕርብተና ከምዚ ዝረኣኹሞ ከዓ መፂኡ ኣይተ ኢሳያስ ዲኻ ትብል ዘርኡ ኣይተ ኢሳያስ ከዓ እታ ኣገላልፁ 2 ሰዓትን ካልኣን ንህዝቢ ክገልፅ 2 ሰዓትን 10 ናይ ወፃኢ ገላፂ ዋላ ተንታኒ ፈላጥ ናቱ ፕሪንስፕልስ ወይ ከማን ናቱ ሪኮመንዴሽን ጥራሕ እቲ ዝበለፀ ሪኮመንዴሽን እሞ ዓለም ነቲ ናቱ ሪኮመንዴሽን ከምዘይ ስለዘይሰዓበቶ ኣብዚ ሕጂ ሕንፍሽፍሽ ተኣትዩ ዘሎ ኣብ ኢትዮጵያን ሱዳንን ተንቀንዲ ዘምፀን ማለት እዩ ኢትዮጵያን ሱዳን ብናቱ ፕሪስክሪፕሽን ስለዘይከዳ ነቲ ፕሪስክሪፕሽን ስለዘይሰዓቦ ኣብዚ ሕንፍሽፍሽ ኣትየን
أتا عدو زم حضر هذا الله قبل تزبي محدرة مالت نجيت منقستي بزعبا منقستهم أسراد زقنا أتا كل جزء تبع زربا أيتقربنا أيتدارونا إذا نقبر نيرنا يبلنا إذا نقبر نيرنا إذا يلا بزن خيدا لنا بمزخ نقبر نيرنا إمبر نيرنا زي ولو أزر أربعة محلرا ناي إيرترا بمحلاهم مثلا بتعمل يبو حجي عبز انتهى العلو نيرو ناتنا قدف على اللودو عبز إزمان ناس منقست سني كم زرلو منقست كويلو كخيد زقورو سني ناتنا قدلو هو بخفالو بوحد شنوكو مالتي تمال باشاي سي تايبر نيرو بتعمل سنسيتيف زخونا نديو حدا حبرة سبسي أبوخا ديخا تميم كلوس ميم ذلو خمير كسدلهم على مرابينا دين فاتين تميم كلو كسدلهم زي بتعمي سبعة حلف إنك سمع كاس درابي تاع كن بتحد شناكا سلسة ربع خانة من قصة سدلوا الخامات زي كل زي نزار وصل ذا أبوسني كميرنا قلنا زي أخذ سجران خل أبا حتى جا فك نحنا كميرنا من نخل حيل خمان يبني كنا منو نخل نزا أبو سازولو إرتراوي ونحن كل لسه نحد سلسة ورحي وأنا حنت جذب كيس ردنا نعدنا تطول بالمو عند حزب ناس ريفولت تقبرأي كلن نعم خل عليك كل على خلون نعم عم خل على خلون نعم حكي كن كميجر كا إذا أنا عبد زيانا يملعب كبت حدا كل زين الزارب ولا ميدان قبر حزبنا نعم خل على إذا كمان بس كمان من قدر كن كميجر كان إذا بيسوق منو أبو ملو وسايزولو فركان أبغاس كستهلا سلسلة مالتي تا مسزبنا مسولدنا زلاتنا قربت كباب سلسلة نزيا خمير كا كنسجران خليه بحالا يما يغني اللي ما Thank you, عقباي. أمنا وخايو إذا محافظة بلو هو بلا الله هو عقبايك ساعات صوعات صبر أنا ولا والله لا رسعن دي لا زربان دينير عقباي اوكي كساب بيتو دملس مالتي ويا منبر داويت مقعد حن مساخة كسل سيد والله دا ايرلاند يسوى عنان هو اني تا ريفولت تبل انجا ازي دولو جنريشن تراري هم كابتم قد حجي زنبرنا بزيادة ناي ميليتاريستيك أفلوتو على مهنياتو بألفي تي مجمريا كوينات كجمرن كله عدو تحلو قولبو تحلو نداولو نخلو بريتن ستاين دعوتو وزنبرين إذي أفلوتو انكولو وقن كسا حجي كم سقط كوينو منبارو This is a mystery box for me. معناته اترفدو نعم نحجي أنا شو قلت أنت تركب سي سلا زي فتاة طعامة كيدن منقسمها وكوالي حسب حدا نايكومو لزلوغن انتاي مبالي أو use it for dark days مبالي قال قلت ترهب محلو نفسي كمان تقنني بل أجيس أب كم درجة الودوس انت كم يجرمن نسالسان ثلاثين عامت تزوجون موخ بسلام تزهون تاينيرو نقولي عند أسركا نقولي عند قفعكا نقولي وخا أمس عند أبلكا I mean I don't know what's going on. I'm really lost for words بدعوة حزب الزارب كلهم هناس أبدأ جزلنا كاب مجنا تلعلي لك خمزي كل جزء كملا عب تحت بالله خوينا حديد اللي نيرون تاهم كايلو مفتاحته في النيل والليتس لزنا برينا جمو كميجر كلا جزاها تعطيو يداليو نيرون مترسو أريشو رابزت في كايل ونو أبز برهان الليل أمبر ذات فاقواس هابتي كونان أجي نحنا دماني we are whistling in the dark يدول مهناتو
ብዛዕባ እቲ ውሽጢ ዘለና ኣፍልጦ ይኹን ናብሮኦም is very limited ታሓንቲ ንሕና ንገብራ ከይጠምዩ እንዳበልካ ትሰድድ ዋ ከምቲ ሕጂም ክበሃል ፀንሐ maybe 30% እንተደኣ ንዖም ኣትያቶም እቲ 70% ከዓ ናብታ መንግስቲ ከይድ ኣሎ so in effect ንሕና ንክልተ ኣፍ ኢና ንምግብ ዘለና ስለዚ I'm not sure እዚ በዚ ንኸዶ ዘለናስ እንታይ አንለስ ከምዚ ሓደ ነገር በለጭ ኢሉ ገለ ነገር ተደይ ተረኺቡ እምበር ብቀሊሉ ክወድቕ ዝኽእል ነገር ዶ ኮይኑ ይስማዓኩም እየ ዝብል ዘሎ thank you سعيد أول حدا خنذكره زقبانا نجار على سانتاي هزبيرترا بزح تعاليسو بزح ريقو نسورة إرترا أبن قدعو إذا صحيح سلزخونة قالوا لي وزن مسحزبي أبجزي كالسون كابتي والدبات انتهى درع رغيبو يفلت سلزخونة أتي دقو زخفالي بعلو برت تعطيقو بحد إيدو عرفي بخلا إيدو برت تسكيمو زتقالسه زفرين زتقالسن زقلبا حزبي كندي دقو رقيفة ما قدم عينو زرعي زقبري زقو عزي ما بحكم الله كل تي قالسنا زحالفو مرير تهزبي زحالفو مرير هيواتي اجي هاقنا نصا وصيا أب صباح اللقوان عبياد أتوت اللقوان تحقويسو سلمنتاي أتكل كالي يترف صلاينا تسعير وصي احنا خا نصا وصينا إلو تحقويسو كندي تسوي أمو أتي سدرا تنبونا دن بزي قدس موبا كم زخفلو قينو ناتسمعو التاقيعو زليلو أبتانكتات حابيرو ندقو سعيمو تقبيلو قصيلو تي تتوسنا وحدات عمثات نايباد موق ساعة العال زخيد زنبرة أي فلطون مخنياتو اتوشت قاوي أو ودا دبا نا إساس عفولكي أي فلطوني اتتقادالاي تمسوعة النت زخفلين هبعلو جينا تقادالاي أي فلطاني ونتا أوش تغينات تمرحو زنبرت ود نساء شمك راه قدف وين زلا حجي أبت مسرح زخونة يخون زقبرو جيجاتات انتدأ تقاويمو انتدأ نيجاتيف ريتو أقريبو فتصم مزوزنة زيبلو بسم تسوئي تقادالي تدقو إنا درعو مزمي زموين كله بسم سوي زتكاس اتوم زناب رخان ساتوني
اتزنبر اتهزبي يكونن سلازخونه كسع نزي ጉጅለ ምልክዝ ዘለልዮ ጊዜ ወሲዱልኝ ጊዜ ወሲዱልኝ ኣብ ዘለለዮ እቲ መንእሰይ ክትስእ ዝግብኦ ካብ ትምህርቲ ዓፅዩ ኣብ ዘድሊ እናደፍኦ ምስ ከደ እዩ እቲ ዝርከቡ ኣብቲ ኣስመራ ዩኒቨርሲቲ ዝነበረ ተምሃራይ ሃይሉ ክመርሕ ዝኽእል እውን ገና ጅምር ከብል እንከሎ ቤት ትምህርቲ ዓፅዩ ፈቆዶ ቤት ማእሰርቲ ገልዓሎ ኢሉ ዝቐጥቀጦ ብፅፅ ዝብል የለን ኩሉ ግዜ እንብሎ ነገር ኣሎ ኢሳያስ ኣፈወርቂ እቱ ምስ በለ ናይ ውድባት ሓሸወ የለን ክብል እንከሎ ብዛዕባ ጉዳይ ጀብሃ ኣይኮነን ዝዛረብ ነይሩ ንሱ ካቻንኩሉ ቀሊዕና ከሰላኸና እትዋኣይና ኢሉ ቀደም ካብ ዝተነፀለሉ ግዜ ትሒዙ ብሕቡእ ዘይኮነ ንህዝቢ እናመሃረሉ ዝኸይድ ዝነበረ እዩ ተጋደልቱ እዚ ጥራሕ እዮም ዝፈልጡ 75 እዚ ዝተረድኡ ተጋደልቲ ዕርቂ ክግበር ኣለዎ ምስ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኢሎም ተላዒሎም ብወገንና ብጀብሃ ከዓ ከምኡ ስለዚ 5 ሸውዓተ እዮም መሰለኒ ዝኣባላቱ ንሰራዊት ዝውክሉ ካብ ወገንና ተመሪፆም ንሳቶም ከዓ ካብ ወገኖም ከምኡ መሪፆም ክራኸቡ ትዘዛረቦም እንታይ እዩ እዚ መሪሕነታት እዚ ንሓድነት ዝስራሕ ኣይኮነን ኩሉ ግዜ ኣብ ምፍልላይን ውግእን ይኸንብረና ስለዝኾነ መሪሕነታት ዘይሳተፍዎ ዘተንግበር ኢሎም እዮም ተበጊሶም ኣነ ኣብ ዓዲ ጭዕንዶም ኣብ ከተማ እየ ነይረ ሽዑ ካብ ከተማ ወፅየ ብምኽንያት ውሽጣዊ ስራሓት ኣብ ዓዲ ጭዕንዶግ ዓዲ ጉልቲ ነይሩኒ እቲ ስራሕ ምስቶም ኣብኡ ዝነበሩ ብፆት ድሓር ወልደ ዳዊት ሽዑ ካብ ብንባዕሽ ተፈቲሑ ሰንበል ካብ ሰንበል ካብ ዓዲ ኋላ ኖ ካብ ሰንበል ወፅዩ እቶም ዓዲ ኋላ ዝነበርዎን ብስርሒት ዘባዮም ኩሎም ወፅዮም ኣብኡ መፅዩ ስለ ዝነበረ ምስ በዓል ሕሩይን ወዲ ብላታን ንዓስኪ ነዚ ክልተ ተጋድልቲ ናይ ሻዕብያ ተወጊኦም ምስየ ኣብ ዓዲ ጭዕንዶ ሕክምና ነይሮዋ ጀብሃ ክሕከሙ መፅኦም ማለት እዩ ስለምንታይ ምክንያቱ ኣብ ዘመር ናይ ጀብሃ ሓይሊ ዝወርር ካብ ድባሮዋ ኮማንዶስን ጦሩን ኮይኑ ተላዒሉ ገፂማን ከላ ሰመረ ዝብሎ መራሓይሊ ዝመርሓ ናይ ሻዕብያ ከዓ ኢሚዲትሊ ኣብ ውግእ ኣትያ ፀፊዖም ናብ ቦትኡ መሊሶሞ ማለት እዩ ኣብኡ እቲ መራሓይልን ክልተ ካልኦትን ተወጊኦም እዮም ንዓዲ ጭዕንዶ መፅኦም ማለት እዩ ሕጂ ዳዊት ንሕተቶም እስኪ ኣብ ምንታይ በፂሑ እዚ ኩነታት እዚ ንኸድና ማለት እዩ ሕጂ እንታይ በፂሑ እዚ ጉዳይ እዚ ኢልና እንተሓተትናዮም ንስኻትኩም ምምፃእ ኣብኢኹም ኢሉ ሰመረ ንሕና ደኣ ክንድዚ ግዜ ከይዶም ብወገንና ገና ይመረፁናትና እናበሉ መሪሕነትኩም መሊስዎም እንድዩ ከምኡ እወ እሞ ምስ ከድኩ ክሓተሉ እየ ከይዱ ሓብዩ ከይዱ እዚ 75 እዩ 79 እንታይ ኢሎም ክምልስሉ መጠንቀቕታን ኣብካ ሓዘን ተባሂሉ እዩ መስለኒ 79 ናብ ጀብሃ መፅእ ድሕሪ 4 ዓመት ካብኡ ከይዱ ይመስለኒ ንወፃኢ ኣይዶንት ነው ግን ናብ ጀብሃ መፅኡ ኣብ ባርካ ከም ዝነበረ ፈልጥ ሕጂ እንታይ እዩ እቲ ጉዳይ እቲ ዕላማ
حدا جنبار انت هنا حدا غينكا تزي كونا جن انت زي كوينو جن سمر جنبار سريحكا مهرام مسألائي أي تبقسن إساس عفوت أب كل جزء زتقصو علاماتاتو كالي سلزنا براي كالي حقرا حيل زبحال كبقول سلزي دلزنا براي سلزنا تزبل كوا خملس لا يودبات حشوية أي يلن كبلن كلو نتا كسلا خنتواينا زبالة تخستيروس توديوس زقبرو نقر يلن إيلو كخصلن كلو الدحري درق مسعارو يخوم زبل زلو نتهزبي زبل زلو بزيكا هزباو جنبار كالي ودبا يلن إيلو زازي موي نابز فنحن هذبلو كفاتات يلون كلون اي كلون يقد كاتمو يتشفشافو ازي كما يجيرو يخصنعات هزبي ناتلوطو مسكده اتي محدرو هارش مخانو ناللي مسكده تراحيو كابتي منبابرو تبقيسو كرئز في التنزل لو معلج أبزق وان زخاء إزمن إسايزي تحف كبير زجمرة زصنح زعبا صورة إلترا قروب عبيت بوتاتون عديتاتون تاي قبرو له زفلت أفن فنوت زنبرو تمهارا يونيفرسيتي خمس بالكم قيدو يونيفرسيتي زبالة عاسيو اتعاوي هسان ولا 10 عامات قال 10 عامات كلمات انت بزعبا بوليتيكان في الليات والدوات زي الدا زي الدوم زنبرو لو مدك 43 عامات باندوكترينيشن لايزي وجل الذي يوم حبيب نحن ابز قال سنز ريفرس كنقبريك عنا سلامنتاي مخنياتو نعو كسرح زخ الميكانيزم كنفطر سلا زي كان هذا حبراوي الرأي اتليست بزعبا مدحن هاجرن هزبن تكال كنسرح سلا زي كان كومون تزلو نيرو زمرو بوليتيكاويان كادرات هيستوريانز ابتي جنبار محلومو بمدوب أجبا بأكال يخون بمراخب بزحان يخون بزتفل عليه مقدتات نتمن إساي بتحكي إنما هركايو الود بزخاء انتايو نابرح كارلو كتكيد مقالك كم مهرن كنبرن كم سب زي مخالو سلز مررو يقد يفوز مسزرلو أبز مسيو خير نت روت كوز نايتي شجراتو أي فلتني بزحاتين زرخبوا معانا ناي بوليتيكالي تودي بوم مقلاسون أفن فنوتيا باللومن ديليتون زي باللوم بزحاتين ذهبوا خام خنياتات كا نعوم أخولي صادكم استايد غيركم نكم تعلمون أنا أنت زي تساتي فزبل الرأي غير لو ما يكلم فلزخونة تهزبي تدريعيو بدكو زل عالم كا إنا تدرع أخنبري لو تخصع ذلك ما نحنا تمليسنا نفسنا خنحميز قبقنا نقرنتايو زلون عقمتات ناي حنقول عقم ناي نوات عقمي ناي استراتيجي محنصاص عقمي whatever it is أوها هيدنا بمينيمم نطبتات حباراو جنبار سريحنا كنمرحو نتناوص عقالسي نتي بقس على زبالكو هزبخا ألنا الكا communicate بمقبار
ብፍላይ ነቲ ናይ ወፃኢ ሓይልታት ንኸባቢናን ዓለምናን ዝፀሉ ዘሎ ከዓ ወኪል ብምዃን ከነሕምቐሉ ንኽእል ኣይሰርሕናን። ስለዚ እቲ ታዕሪፋት ዘይምስዳድ ናብ ህዝብና ንኣተሓሕዛ ህግደት እንተሪእናዮ ዋላ ጠምዩ እንተተኾስተረ እንታይ ይኮነ ኢሳያስ እቲ ህዝቢ ኣይኮነን ክብሩ ኢሳያስ ህዝቢ ኤርትራ ክሓልፈሉ ናፃ ሓራ ህዝቢ ኮይኑ ብናይ ሰላም ምሳሌነት ምስ ከባቢኡ ክሰርሕ ኣይኮነን ሕልምና ኢሳያስ። ሕልምና ኢሳያስ ኤርትራውን ኢትዮጵያውነት ኤርትራ እዩ። እዚ ደጋጊመ ዝብሎ እዩ። ነዚኣ ከዓ ብዝተፈላለየ መገዲ ክረጋግፃ ተቃሊሱ ይቃለስ ከኣሉ ንሕና ግን ሓቢርና እኳ ክንቋየቆ ኣይከኣልና። በብመገድና ኢና እንዛረብን እንቋየቆን። እዚ እንብሎ ዘለና ሓቢርና ክንዛረበሉ ክንቋየቆሉ ኣብ ዝሕለብ ነጥቢ ክነብፅሓሉ ኣብ ዘኽእለና ደረጃ የለና። ስለዚ ሓንቲ ጭላፍ ናይ መሐረንነት ህዝቢ እያ ክትከውን እትኽእል እታ ታዕሪፋ ዘይምስዳድ ከምቲ ዝበልናዮ ኩሉ ግዜ ምስ ከፍኦ እዩ ዝኾነ ነገር ክሰርሕ ዝኽእል። ጋዝ ናይ መኪና እቲ ፒስተን ናብቲ ሲሊንደር ጨፍሊቑ ቦቶም ምስ ኣብፅሖ እዩ ኤክስፕሎድ ገይሩ ነቲ ፒስተን ናብ ዝነበሮ ዝመልሶ። ስለዚ እቲ ጋዝ ይኸይድ እቲ ፒስተን ይጭፍልቕ ዝተጨፍለቐ ከዓ ተቃፂሉ እንደገና 1000 rounds per minute እናተጨፍለቐን እና መልሶም ይኸይድ። ስለዚ ኮርነር እንድሕር ኮንካ እወ ሓቅኻ ሕጂ እውን ሰይድ እዩ ሓቅኻ ኮርነር እንድሕር ኮንካ ክልተ ምርጫ ኣለካ፣ ወይ ክትመውት ወይ ከዓ ፈፂካ ክትወፅእ። ስለዚ ተደሪዑ ተዓሽዩ ዝተመዝመዘ ህዝቢ እዩ። ኣብ መንጎ እዚ ከዓ እቲ ኢሳያስ ወይ ሞት ኢሉ ዝተሰርዐ ደጋፊ ኣሎ። ብጥቕሚ ዝተኣሳሰረ ብድንቁርና ከዓ ከምቲ ዝበልክዎ ከለልዮ ዘይከኣለ ህዝቢ እዚ ካሊኡን ብቤተሰብን ብስልጣንን ዝተኣሳሰረ ኣሎ። እዚ እቲ ስትራክቸር ናይቲ ህግደፍ። ስለዚ ምስ ምውዳቕ ህግደፍ ክወድቕ ዘለዎ እንተዘይኮይኑ ንድሕሪት ተመልሶ ትኽእል ኢኻ ኣይብልን። ምክንያቱ ብዙሕ ክኣስርዎ ዝኽእሉ ነገራት እናመፁ ይኸዱ ስለ ዘሎ ንሓደ ደጋፊ ዝብሎ ወፃኢ ከሎ ይገልግለና ነይሩ ሕጂ ከዓ የገልግለና ኣሎ ኢላ ክንወፃኢ ሰድዎ ዝብሎ ናቱ ገዛ እንከሎ ሓደ ቪላ ክህቦ እንከሎ እዚ መንግስቲ ሎሚ ከዓ ቪላ ሂቡና ክብል እንከሎ ትሰብ እዚ ካብዚ ዝኸደ ከዓ እሞ ኣንታ እቲ ቪላ ናይ መን ምዃኑ ትፈልጥ ዶ ኢሉ ብዝሓተተሉ ዋ ናይ መን ይኹን ናይ መንግስቲ ኢሉ መንግስቲ ዶ ቪላ ኣለዎ እዩ። እዚ እኮ ፅባሕ ዋናታት ኣለዎ እንተበሎ ንስኻ ዘመን ውርውራ ነብስኻ ይተዕብራ ናይ ፅባሕ ትብል ናይ ሎሚ ትብል ኢሉ መሊሱሉ። ሕጂ እዚኦም ክትቀይሮም ኣይትኽእልን ኢኻ። ከምዚኦም ዝኣመሰሉ ደረቕ ደገፍትን ኣተግበርትን ስለ ዘለው ምሁራት ኢና ባህልቲ ከዓ
بقنا نجباب زمهروم قالوا كسح كان حدوني ليونيري كسح حدا بروفيسور يزبل دكتور يزبل سب زي كعل كوين مبر نيساس أفولكس كم أملاخ مملخ كوا كبلن كله انتهى يوم زي أوم يخاطب التناي دكتور النت ورقة من يبوهم بزعبا ما كم مزرابي شكرنا عليه بزح يخاط فلت بديك تسمع أويش إثيوبيا بينو حدا قومو دكتور زبلكا إسياس يونيك بشدشتا سنسس يسرح إلو نزخابوت أزغدق نقرون كرلو لعلو كلهم عن توال علون يروح بزعب عالم فلات كوين قرب من كله يلوفو عقباي يشهدنو أب عالم بشدشتا سنسس سرح يلن بزي كاخا يشهدنو مالج هذا لا يمثل بوتا حيز سلازي انتا يخجبر زيوم نزون انت هنا حبريتاتات نأكبكا بخمي مجدي اكسبوز كتجبرو من كتقالسو من يجبعكا كنسر حلو اي كالنا نبالا يعني غني اللي داوي تسكرم داوي دكار عليك الله مرحبا أخوي مرحبا كلكم زجاج لكم and thank you درو أنا سي حطو يدلني حطو خاب حاتيرو انتهي قبلي جماعة نحنا سي سألنا من مخانو انتهي مخانو أتصبنا خنتو كرو سلزلنا تارسنا خاب تارسنا خينوس تارسي منجسي بمنصر ناي يقدر بحال الله سلازي سي أنا حطوي نجازع العدد معنا دوري احنا منجسي نبل حنسا محدران نبل حنسا بريزيدنت إساياس نبل حنسا تفعل هذا ديكتاتور نبلو حنسا قال نبلو إذا سي أبزنا منجسي قداي دي منجسي خم دير بها عدنا سي أتبنا نفلت معلومات أتعيوهم عن تايب هالتغوري سيدي حتى يسي حقኛ سمو ناي إساسي ناي زي محدرا وي ناي زي زلو كالت نولوسي انت أيو زقون أب ساعات زي هكدف دبهال الله هكدف انتايو تاي سرعتا ورطا زلو هكدف دبهال هكدف ديو ويس هزباو قنبار ديو سعدي حجيب هزباو قنبار تسوى على بهزباو قنبار برنبر ارتاي تبهال إترام من تالا كميلا زي تاتسي كنبره أب ساعات زي دلهم كادرات تطورو تلبس إساياسي كاب جرب بحقلا للعلسي انتاي الله انتاي مجلس خلوبا نخل نزل جنقول صلو النخل نهزبنا نخل نقرر داخل كلا لنا بدعبا زناي جنزب قال ملت مقراص قال ملت بزح نقرات بزح شقرات كمص تذكينو حقيو أتمخانة هزبنا قلت أمي دولو إذا هاجر زياكو 55 إنكام بير كابيتاناي إثيوبيا تمال زنبرت يعني حجي تميتي قالت بهايلا إساس ولا نحنا زي حوالا قارصنا نسو كونترباندا قبل جنزو بقبرالو متفعل هبتي أتحدنا مجمرة خبت مجمرة خير دل الناس أب عالم زي ترعاية أب عالم كون زي تجبر إساس انتايد مريتي نايمن قسيه بالكلوسي نخلو وننا نخند الله كنت تعلم سيزي إذا سبزسي حادي ناتونعو تخون مجلسي انتاي كنولو يقبعنا يعطي
حجي داوود سي إساس سين كان مخالص لزي قال ما يتشجر مالدي يس نقول إحنا كنت نسي دراجرنا أنا حجي تايل داوود سي هذا سب ولك أمانة خاف الله اللي هذا سب زي بروتال بقنا ديكتاتور الله هذا سب هدف يوم وحدات هدف عبارة كل يوم زي ما حضروا كله قابل صحيح كله ግን ሓደ ርዑ ዝኾነ ብህዝቢ ዝተወከለ ንህዝቢ ዘሰርሕ መንግስቲ ከም ዘይብልና ግን ንፈልጥ ኣለና እሱ እኹል ኮይኑ ይስማዕን ብወገነይ ከም ዕባይ ክሪኦ ከለኹ ኣነ እቲ ንኢሳያስ እቲ ንሕና ገንዘብ ንሰዶ ንኤርትራስ ሰለስተ ርብዒ ኢሳያስ ስለ ዝወሰዶ ነቲ ናቱ መሓውራት የጠናክረሉ ኣሎ እሱ ጥራሕ ግን ዘይኮነ ንሕናስኒ ህዝብና ክለዓል ንዓብዪ ክልዕል ህዝብና ንዓብ ክልዕል ከዓ ክንገብሮ እንኽእል በዚ ዩቱብ ወዲ ዩቱብ ዓንገረር ኢልና ኣኻእሎና ወይ ከዓ ኣሳውጥፎ ክንረክብ ኣይከኣልናን ሶ ሜላ ንህዝብና ከመይ ጌርና ክንዕግሞ ንኽእል ኣብ ወፃኢ ዘሎ ስኒ ንሕና ንሓደ ወርሒ ድዩ ሰለስተ ወርሒ ድዩ ገንዘብ ተዘይሰዲድና ንዓብ ክልዕል ይኽእል ዶ ኣይክእልን ኢልና ኣነ ኣብዩ እቲ ቀለብ ህዝቢ እንብሎ ዝነበርና ሓላፍነት ዘይብሉ መንግስቲ እሞ ህዝቢ ክለዓል ክእለት እንታይ ድዩ ፍታሕ እኮ እዩ መፅእ ዘሎ ከምዚኣ ተገበርና ከመይ ሓይሽ ብምባል እዩ ኮይኑ ይስማዓኒ ዳዊት طبعا لغا مسخا سامع عدل على ندي عدل يدل عليه طبعا لغا انت مسلك دخلنا نقر حدا كنفوت ذلنا እንድሕር ፀላኢኻ በቲ ዝገብሮ ዘሎ ኣገባባት በቲ ዝኸዶ ዘሎ ኣገባብ ልክዕ ናቱ መግለፂ እንተዳ ዘይታዮ ኩሉ ግዜ ሲ ኣሸጋሪ እዩ ሕጂ ከም ትብሎ ዘለኻ ንሕና ዋላ ስንቂ ኸሊናዮ ዋላ ሓላ ኸሊናዮ ህዝብና ሲ እንታይ እዩ ባር ክትስእ ህዝቢ ድዩ እንድሕር ኢልና ሲ ህዝቢ ክትስእ ኣይክእልን እዩ ዓቢጡ ዘሎ ህዝቢ ሓንቲ ክገብር ኣይክእልን ክትስእ ዝኽእል ተዝኸውን ነይሩ ግን ከምቲ ንሕና ዝረኸብናዮ ንሕና ኣብነት ኣነ ናብ ገድሊ ክወፅእ ከለኹ ውድብ ኣላህ ንብደገ ሓንቲ ውድብ ዝመረፅካ ውድብ ኣላኒ ንሳ ተስፋ ክትኮነኒ ኢሉ ከይደ ኣብ ከይደ ከዓ ተቓሊሰ ደልዮ ዝገብሮ ዓቕመይ ዘፍቅደለይካ ገይረ ማለት እዩ ኣነ ሕጂ ዝዛረብ ዘለኹ ብዛዕባ እዚ ኣብ ግዳም ኣብ ዲያስፖራ ዘሎ ሒሉ ዘሎ ህዝቢ ክንፀረሉ ኣለዎ ኢሳያስ መፅነት ዳ እምበሪ ካሊእ ኣይኮነን ሕጂ ፕሬዚደንት ኢልካ ምፅዋዕ ገለ ምፅዋዕ ሲ ድዒ I don't know ንኣምነሉ ኣለና ማለት እዩ ህግደፍ ንብል ኣለና ንኣብነት ህግደፍ እንታይ እዩ መን እዩ እንታይ ህግደፍ እዚ ህዝቢ እዚ ሲ ከነላዓሎ እንተዳ ኮይና ንሕና ጥራሕ ኢና ንሕና ድማ ከምቲ ገለ ግዜ ዝተባሃለ ንሕና ገንዘብ ካብ ምክልካል ካብ ገለ ምክልካል ሕጂ ብዝተኸኣለ መጠን ሓደ ጥርሙዝ ዝኾነ ሚድያ ሃገራዊ ሚድያ ኣውፂና ነዚ ሓቅታት እዚ ኩሉ ንሕና ዕላማና ጀሚሩ ሰልፈ ነፃነት ጀሚሩ ገልመድ ታይባል ዝገበረ ኢሳያስ በይኑ ዝገብሮ ኣይኮነን ናይ ካሊእ ድርኾት ሓገዝ ዘለዎ ዳ እምበር ኢሳያስ ካብ ሰውን ላዕሊ ነቕሑ በሊሖ ኣይኮነን እዚታት ከነጋልፀሉ ክንክእል ኣለና ንህዝብና ኣብ ሓደ ታይባል ንክነፅእ ኣብዚ እዚ መግለፂ ድማ ኣነ ከም ኣነ ገረብ ብሓኽላ ጥራሕ እዩ ካሊእ ክንብሎ ሲ ካብኡን ላዕሊ ከይድ ወላ ሽፍታ ክንብሎ ኣይንኽእል ኢና ኣይበቅዕን ሽፍታ ዲክቴተር ክንብሎ ከማን ኣይበቅዕን ንዑ እዚ ገረብ ብሓኽላ እዩ ህዝብና ሃገርናን መንነትናን ከፅነት ዝተበገሰ ብካሊእ ድርኾት ዝተበገሰ ሓይሊ እዩ እዚ ከነብርሆ ክንክእል ኣለና ህዝብና ከነረድኦ ክንክእል ኣለና ባህላ እዚ ትማልኻ ንካድራት ዝሓምድ ነበር ካባይ ጀሚርካሲ እዚታት ካብ ካሊእ እንታይ በሃል ንገብር ሓደ ጥርኑፍ ዝኾነ ሚድያ እዚ ናይ ውድባት ናይ ገለመለ ንግረፎ ሓደ ጥርኑፍ ዝኾነ ሚድያ
كابز جزانا نجمر كابزانا نجاب أدلنا زمتي حراي لنا نبقس نتكبر نبقس إذا أنا قبل إيه أتحاول لي بزيادة أنا زلوا خلت حسرت لأنني بزيادة أخذت خبرات زلي وكنت نقطة زلي تلون كا طيب بالقول لي thank you وديالو كنت خمل سالكا زدلخا نحطوطات مثلا أنا حدا انتاي من يساس مصوعي انتاي زبليو كالآي هقدفك حدا نمثالي أنا أيتي إساس قبلون كاللخو بريزيدنت إساس إلى خصوع أصل زيد اللي هنا يفلتن مخنياتو زمرز كوسب سلازي كون ولا أيمرتصو نزمرتصو نزيمرتصو كجلجل زتمرتصي سب سلازي كون انتاي خقمن ولك ملاخي زت مجلسي تخل ذا تجبرو مجلسيتات كولك ملكي زبقسي أتمتى انتاي لنيرة حدث بقاوي ملكي زحنصصو انجينير انسو حنصاصي انسو حقاقي انسو فرادي انسو فتصاميت كأهجدف إلي هجدف اتا نسوز صرحة EPRP تبحال بارتي Eritrean People's Revolutionary Party التبل مخبعتي نايتي حجز خيب زرع أميداز دانست دانسا سملويتا حزباو جنبار نديمقراسيان فتحن إلى القدم فنوتاتنا انتاي مالتي حزباو جنبار ديمقراسي هجدف مالت حزباو جنبار ديمقراسيان فتحن حزباو دي ديمقراسياوي أيخون أنت ديمقراسيا خفتر زنصفهم بايتات اللودو فتحي كنقص زنصفهم بايتات زتقبرهم تقبارات اللودو يلو سلازي اتبخمز السم تلويت اممصا اتهزبي خابتي عدي مزطوسو زنبركو ناي حزباو جنبار عدرح خوصوص لزيدلي نحزباو جنبار كم يجير كا تخدعا انت قاعد على كان ودخان تستسوي كم يجير كا تخدعا تخدع اتهزبين بقى امو منت ديمقراسيان فتحن كسفنا الليلو حرام انتخون يلو كاب حلفة وأبيلوتي فتحي بزي فتحن ديهم تأثرنا تقطقطنا ننزل لهم تقتلونا ننزل لهم أبيلوت ديمقراسيان سبعون مسل ني بارتيهم أتأميركم مزل لهم إيلو كل عالي تخلو زقبا ببزع منا حنقبر نفتن زلنا تهزبقن كم دي يروح على يفتن اتوم بتستقسكوا عن تويز بقسو زلو نتن بلو زلنا تابو زخونة
ቃላት ንጎን ገዲፎ ቡምባ ኣይንኸፍልን ኢና ናይ ሜትሮ ሮፅዎ እንተደሊኹም ቆሪፆም ጠሚዩና ኣሎ ሳትኩም ጥሜት ጥራሕኩም ኣምፅኹምልና ክብል እንከሎ እቲ ህዝቢ ከዓ ነቲ ከምኡ ዝበለ ክከላኸለሉ ክዕጠቕ እንከሎ ኣፈንፍኖት ናይቲ ክኸይድ ዝድለ ሓይሊ ናይቲ ህዝቢ የርእየና ኣሎ ማለት ስለዚ ንኢሳያስ ዝግብኦ ስሙ ከምቲ ዝበልኮ ኣነ ፕሬዚደንት ኢለ ፀዊዐ ይፈልጥን ምክንያቱ ንዝመረፅኮ እየ ዋላ ሕጋዊ ምርጫ ተካይዱ ህዝባዊ ምርጫ ተወዳደርቲ ውድባት ሃልየን ፓርቲታት ሃልየን እንተዝኸውን ንካሊእ መሪፀ ንሱ ስዒሩ ካልኦት መሪፆሞ እንተዝመፅእ ፕሬዚደንት ኢሳያስ ንግበርኮ ምክንያቱ ብተወዳዳሪ ኣገባብ ንዝመረፆን ዘይመረፆን ከም ህዝቢ ኢኳል ከገልግል ስለዝግብኦ ዝሃገራዊ ቅዋም ከዓ ከምኡ ብኡ ስለዝግደድ ግን እዚ ኩሉ ተደምሲሱ የለን ኣይሕለምን ኣብ ትሕቲ ኢፒኣርፒ ኣብ ትሕቲ ህግደፍ ስለዚ ተን ክልተ ክንብለን ንኽእል ሓደ ጨካን ዲክታቶርያዊ ካሊእ ዝዕላምኡ ዲክታቶርያዊ ነቲ ዕላማ ከዓ ዝመርሕ ስለ ዝኾነ ዲክታቶርያዊ መራሒ ህግደፍ ከዓ ኣተግባሪት ምክንያቱ ብዘይ መጋበርያ ክትሰርሕ ስለ ዘይትኽእል ዝወደባ ምድለ ንስኻ ሰራውረ ካብ ላዕሊ ካብ ታሕቲ ዝተዘርግሐ ببزح مخنياتات ببزح الجبار سلاز حجون إزي مقدم كناليو كنفلتو even the individuals قد يوم انتايو على لينا فليتنا بخمي بعد نقطمونا بزبل كنبصح جينا اتني حبار كمان نازف المعدي يتأكدنا لنا بتصبقنا انت تصبقنا يا حجي سلازي سلازي ببوغنا إنا خنقلصون نخيل ككم عقمنا إنا خنقلصون نخيل ككم تمكرونا إنا خنقلصون نخيل إيه خبل زخير ضبط عمل سيد أحمد مرحبا يا أنسي حنتي تقرمن الله خمس أنس تلاقي نسخنا بيد هذا ندي تي كل جنريشن دلهم تي قدامي جنريشن تقاليسو ناس نتحيز متين نعود ماني قرب بتنايتهم سنكولاتهم كمون حدث قدايم كان بعل لم جي 15 كمون هذا حولنا عشان فرسين إيج بيتودد ما في قرب فنتر يلوم نرم كلاسهم تهز بخا ننحدم يقرربو يفعلتو بزبلديو ويس عام بمسانديو شلل الوحالي فحجي أبكال أي جنريشن آتينا مالتيو بتوم دهرن ناس نتولدو سي already دكي سلاسان لن عمد كوينم إساسي كمي جري إمو نخل سب أوسمات كغبرو نتقدماي زي قبونا حبنا قلم سولو ولا خبتي دروناي رفرندم ما تحيزو
እታ መንፅልፃል ዝብል ዘረባ 900 ንገሊኦም 5,000 ንገሊኦም 10,000 ዲፔንድ ምሳዎም እሶም ከዓኒ ቅድሚ ሕጂ ኣብ ኢዱ ታዕሪፍ ሒዙ ዘይፈልጥ ወይ ከዓ ካብ መሳሪፍ ሓሊፉ ንላዕሊ እቶት ዘይነበሮ ሜቢ እቲ 10,000 ኮነ 5,000 እዚኣ ብዙሕ ኮይኑ ተራእይዎ ክኸውን ይኽእል እዩ ኣብኡ ማኒ ጋና ኣብ ቁም ነገር ከይበፅሓ ከዓ ቀልጢፈን ሃሲሰን ተወዲአን ግን ኣትሊስት ንሱ ከም ግቡእ ከም ዝገበረ ንዓቶም ምስትሕጋጎም ሂቦም ዘፋንዎም ገይሩ ወሲድዎ እቲ ብድሕሪኡ ድመፀ ጀነሬሽን ግን ይግፋእ ይቕጥቀጥ የብል ኣሎ እዚ ኩሉ እንዳረኣየ ኸኒ ክሳብ መዓስ እዩ ከምዚ ኢሉ ዓዲ ዕወራቲ ሓደ ዓይኒ ነግስ ኮይና ክትነብር ምሃሉ is very puzzling ክትሓስቦም ከለኻ ኣብ ኩናት ክኾን ከሎ ኣኪቦ ዓዲ ተወሪራ እንዳበሉ ይመፁ ይከላኸሉ ኣብ 98 ፈቲኖም እዮም ኣብዚ ሕጂ እውን እቲ ኣብዚ ናይ ወያነ ተገብረ ኣብዚ ነንሕዶም ናይ ኢትዮጵያውያን ማለት እዩ እዚ ኩሉ እንዳገልገሎ ከሎ መሰሉ ሓቲ ዘይምኽኣሉስ እንታይ እዩ እቲ ዓቕሚ እቲ ጉልበት ኣሎ ግን እታ ዊሊንግነስ ግን ትጠፍእ ኣላ why is that ከመይ ጌርካ ንዓኣ እቲ what they can do for him why they couldn't do it for the country and for themselves ይብል ኣለኹ thank you ወዲ ኣለኹ نكافل بعوات بالشاي اللهم ياسين داويد عدش يوهلوا اليوم دلو دعري هو رهاب شاي كافل هو قربا قايش مسيو مناسي حفكو فنداول كويد طبقوا يتريسكاشن بتعمي دارجا كلهم تماساسار كوي ترايتي መልእኽትናቱ እንታይ እዩ ዓቐልና ፀቢብና ከም ዘሎ ሲ ዝዛረብ ኣለና ማለት እዩ እንታይ ክንገብር ከም ዘድልየና ንምንዳይ ማለት እዩ ግን ከምታ ርእስቲ ክንከይድ እንድሕር ኮይንና መንግስቲ እንታይ ማለት እዩ እንዲያ ትብል እንታይ እዩ መንግስቲ ዲፋይን ክንገብራ ክንበቃዕ ኣለና መንግስቲ እቲ ዴፊኒሽን ናታት ዝተፈላለየ ክስታይ ክህልዎ ክእል ይኸውን ግን بوجناي انتاي براني ولا بارتي يكون ولا ودب ولا منقستي لحراي على درجة مسارحنا ناي ديكتاتور شيب ويكا مسارحنا ديمقراطي يخون بخلا زراربا وين هاجر زبدل ويكا انا هاجر زمعبل متاعي يخون مالتي بناتنا تسفاز نبره خنقادل ميدا وزينا كله تي حساباتنا منقستي خنمسرت امو حنت نصا زكونت هاجر فتيرنا منقسط مسرت مو مسارحي منقسطنا دما مسارحناي معبالي خون ينيرو تثبيت الناتنا تقادلو مالتيو وتنز نبرا ودبات دما كيلنا نيرنا ترخونا بارتستات تغييره ستيل تقادم تخونا مالتيو هذه unfortunately ግን እቲ ዘለናዮ ኣብ ትሕቲ ሕጊ ተፀሚድና ወይ ከዓ ብሕጊ ተገዚእና መንግስቲ መስሪትና ህዝባዊ ምዕባለ ክንመዝግብ ኣይከኣልናን ብመንፅር መንግስታዊ ሓላፍነት ጠለብ ህዝቢ እንታይ ንዝብል ጠለብ ህዝቢ ዝቕበሎ ፀናሕኩ ማለት ህዝቢ ናምበር 1 ሰላም ብድሕሪኡ ከዓኒ ክዋፈር ኣለዎ ማለት እዩ ናብቲ ዝርግሐታት ናይ ምዕባለ ትምህርቲ ድዩ ሕክምና ድዩ ካልእ ኢንዱስትሪያላይዜሽን ድዩ ከምኡ ዝኣመሰለ ዝምድናታት ዝረሓቐን ዝቐረበን ከዓ ብሰላም ክገብሪት ህዝቢት ናይ ህዝቢ ማለት እዩ ስድራ ቤት ጥዑይ ስድራ ቤት ክምስርት ካብ ስደት ክድሕን እዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ እዮም ምክንያቱ ቃልስና እንድሕሪ ክንዝክሮ ኮይና ታሪክና ስደት ሓደ ካብቲ ዝዓበየ ሳዕቤን ናይቲ ኢትዮጵያዊ መግዛእቲ ዝነበረ ኮይኑ ረኺብናዮ ኢና ማለት እዩ እዚ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ምናልባት ዝግደሰሉን ዘይግደሰሉን በብእዋኑ ነይሩ ይኸውን እምበር ኣብ መወዳእታስ ዳርጋ ኩላትና እውን ተቐቢልናዮ ኢና እቲ ዝነበረ ግን ስለምንታይ እዩ እቲ ንሕና ቁም ነገር ክንገብር ዘይከኣልና እዚ ክትብልዎ ፀናሕኩም ቶታሊታርያን ወይ ከዓ ውልቀ ገባቲ ዝኾነ
ስርዓት ክምስረት ክኢሉ ዘሎ ንሕሪልና ኣብ ኤርትራ ጥራሕ ዘይኮነ ኣብ ብዙሕ ከማና ዝኣመሰለ ሃገራት ኣፍሪቃን ካልኦት ናይ ስሉስ ዓለም ሃገራትን እውን ከምኡ ኣጋጢሙ እዩ ማለት እዩ ሽግር ኣጋጢሙ እዩ ስለምንታይ ንሕሪልና ብመሰረቱ እቲ ጉዳይ እንታይ እዩ the biggest problem እቲ ኣጋባብ ኣብ ማዕባብላና ናብ ሃገር ደረጃ ክንመፅእ እዩ ማለት እዩ ምክንያቱ ብመስርሕ ንሕና ዝደለናዮ ኣጋባብ ዘይኮነ ዝመፀስ ብጎበጣ ዝመፀ ክልላት ናይ ሃገር እዩ ተሰሪሑ ማለት እዩ እቲ ስክራምብል ፎር ኣፍሪካ ዝበሃል ንሱ ዝወለዶ እዩ እዚ ድማ እንታይ እዩ ተደኣ በቲ ስሩዕ መንገዲ ናብቲ ምዕባሊ ክትድይብ ዘይክኢልካ ኒው ከለካ እንድሕሪ ጎቢጦም ካልኦት እቲ ጋፕ ኣብ መንጎቶም ዝጎብጡ ዘለውን ኣብ መንጎቶም ዝግበጡ ዘለውን ገፊሕ እዩ ዝኸውን ማለት እዩ ብካልእ ኣዘራርባ ቁሩብ መኣዲ ናይቶም ንዓኻ ክምዝምዙኻ ዝደልዩ ሓይልታት ትኸውን ኣለኻ ማለት እዩ ናትና ኣሰራርሓ ሕጂ ናይ ኣፍሪካ ናይ ኤርትራ ጥራይ ዘይኮነ ቁሩብ መኣዲ ንመዝመዝ ሓይልታት ናይ ዓለም እዩ ኮይኑ ማለት እዩ ጥበብ ጥራይ እዮም ዝቕይሩ እምበር ኩሉ ግዜ ንዓና ክጥቀሙልና እዮም ዝመፁ ማለት እዩ ኣስፋሕፋሕቲ ሓይልታት እንተ ብጥበብ ብሰላማዊ መንገዲ መፂኦም እንተ ብሓይሊ መፂኦም ኩሉ ግዜ ንሕና ክሳብ ዘይተረዳእና እቲ ንሳቶም ክገብርዎ ዝመፁ ኣብ ልዕልና ክገብርዎ ዝመፁ ክሳዕ ዘይተረዳእና ንሕና ኩሉ ግዜ ተመለኽቲ ኢና ክንከውን ማለት እዩ እቲ ንሶም ዝሰርሕዎ ስራሕ ከዓኒ ንዕኦም ዝኾኑ ዓንኬላት ናይ ስልጣን ይሰርሑ ማለት እዩ ከምዚ ኮምፕራደር ገለታት ንብሎም ዓይነት ማለት ምስቶም ሓያላት መንግስታት ተኣሳሲሮም ንጥቕሞም ዝሰርሑ ሓይልታት ይመፁ ኣብ ናትና ኩነታት ድሕር ርኢናዮ እዚ ኩላትና ንፈልጦ ኣብኡ ዝነበሩ እውን ፅቡቅ ገይሮም ዝሓበሩና ረከርድድ ዝኾነ ከም ናይ በዓል ወጀርጆ እዚ ኩሉ ታሪክ እዚ ሓደ ግዜ ንርስዖ እንዳኮና እምበር ንዓና ፅቡቅ ትምህርቲ እዩ ነይሩ ማለት እዩ ብግቡእ ግን ክንደጋግሞ ዕድል ረክብ ኣይነበረን እቲ ነገር ስለዘይኮይኑ ግን እቲ ሰንሰለታዊ መግዛእቲ ካብ ዝነኣሰ ክሳብ ዝለዓለ ክሕብረና ዝኽእል እዩ ኢሳያስ ኣብዚ ሕጂ በፂሑ ምስ በዓል ኣሜሪካ ቁጭምጭም ክብል ኣጥቢኦም ዘዕበይዎ ንሳቶም እዩ እዚ ምስክርነት ዘለዎ ጉዳይ ማለት እዩ ከምዚ ክበፀናኩም ማለት እዩ ነዚ ኩሉ ታሪክ ክንፈልጦ ከድልየና እዩ ማለት እዩ ግን እንታይ ኣሎ እቲ ንሕና ፈላሊና ክንሪኦ ዝግባአና ዝሃስየና ነገራት ኣብ ከምዚ ከማና ዝኣመሰለ ሕብረተሰብ ቀዳዳት ናይ ድሕረት መሊኦም ስለ ዘለዉ ክንዕመፅ ናይ ግዲ ንኸውን ማለት እዩ ስለዚ ንዕኡ ዝገጥም ብልሓት ከነጥሪ ስለዘይከኣልና እዩ ኮራፕሽን ኣሎ ማለት ንውልቀ ድሌቶም ኮራፕትድ ዝኾኑ ኣካላት መንግስታት ድዮም ፓርቲታት ድዮም ውልቀ ሰባት ድዮም ፈሊጣውያን እዚኦም ኮራፕትድ ክኾኑ ይኽእሉ እዮም ብከምኡ ከዓ ይገጥምዎም እዮም እቶም ምስፋሕፋሕቲ ማለት እዩ ብከምኡ የተላለዉ ቢትራያል ኣሎ ክድዓት ማለት እዩ ወዲ ሃገረይ እንዳበልካዮ ተጋዳላይ ናተይ እዩ መራሐይ እንዳበልካዮ ክኸድዓካ ክርከብ ከሎ ከምቲ ዓንተ ወይ ጠቕሶ ፅናሕኩም ልሙድ ዝነበረ ዝሓለፍናዮ ናይ ቃልሲ መድረኻት ትሕተ ባይታዊ ፓርቲታት ዝፃወትኦ ግደ ኮቨርትሊ ጥራይ ዝኸይድ ብሕቡእ መንገዲ ጥራይ ዝኸይድ እሞ ነቲ ህዝብን ነቲ ሰራዊትን ከዓ ግሉፅ ዘይኮነ መንገዲ ካብ ዴሞክራሲያዊ ኣገባብ ኣሰራርሓ ወፃኢ ዝኾነ ማለት እዩ ስለዚ ብመስርሕ እዩ ዝዓቢ እቲ ዲክታተራዊ ስርዓት ልክዕ ብመስርሕ ከም ዝዓቢ እቲ ዲሞክራሲያዊ ስርዓት ማለት እዩ እዚኦም ክልቲኦም ራይቫልስ ኮይኖም ብመስርሕ እዮም ዝዓብዩ ማለት እዩ እምበር ከም ሆምወርክ ተቐምጦም ነገር ኣይኹም ኢሳያስ ነፃነት ንኽብ ምስ ኣበለስ ሃገራዊ ነይሩ ቅድም ንፉዕ ነይሩ ገለ ድሓር ኣስመራእቱ ምስ በለ ዲክታተር ኮይኑ ሕጂ እዩ ተጋጊዩ ዝብሉ ኣካላት ኣለዉ ሕጂ እዚ ትክክል ኣይኮኑ ንሱ ካብ ቅድም ጀሚሩ ዝምህሩ ኣካላት ነይሮም ንፉዕ ተማሃራይ ናቶም ኮይኑ ከዓ ዝዓበየሉ ጋባብ ስልጣን እዩ ደኣ ኣብዚ ደረጃ ዝብፅሕዎ እምበር ብሃንደበት ኣስመራ ምስ ኣተወ ዝረኸቦ ስልጣን ኣይኮኑን ስለዚ እሳቶም ከዓ ጥበብ ኣለዎም ንመን እንታይ መሳርሒ ትገብሮ ብኸመይ መንገዲ ንኣፍሪካ እንተኮይኑ ዝፃወትዎ ኣብ ስሉስ ዓለማት ማለት እንተኮይኑ ዝፃወትዎ እንታይ ጥበብ የድልዮም ይፈልጥዮም ምስ ከምኦም ዝኣመሰላ ዝወዳደረ ሓይልታት ዝጥቀምሉ ድማ ካልእ ጥበብ እዩ ምክንያቱ ንሳቶም እውን ስለ ዝፈልጥዎም ስለ ዝግጥምዎም ማለት እዩ ንሕና ግን እቶም ዘታልሉ ዓይነታት ኩሎም ናይ ሃይማኖት ዝምባሌታት ሽግር ድዩ
ናይ ዓሌት ሽግር ድዩ ናይ ወገን ድዩ ከምዚ ንሪኦ ዘለና ዘድልን ዘየድልን ፍልልያት ኣብ ውሽጥና ነታ ሃገር ዘይብስልቲ ክገብራ ዝኽእል ነገር እንዳኣተወ ይርብሸና ማለት እዩ እቶም ድፈልጡ ከዓ እቶም ሊቃውንቲ ዝበሃሉ ብወገንና ይኹን ብወገንቶም ዝገብጡናን ከስፋሕፍዑ ዝደልዩን ከዓኒ እንዳፈለጥዎ ከለዉ ከምዝምዝሉ ዝደልዩ ቀዳዳት ቁሩብ መኣዲ ስለ ዘሎ ይጥቀሙሉ ማለት እዩ ንኣብነት ኣብ ኢትዮጵያውያን ኣብ ልዕልና ክጥምቱ ከለዉ ክንርኢ ከለና እንታይ እዮም ዝገብሩ ማለት ኣይፈልጡን እዮም ማለት ኣይኮኑ ከመይ ገይረን ሃገራት ኣፍሪቃ ተሰሪሐን ኣይፈልጡን እዮም ማለት ኣይኮኑ ኤርትራ እንታይ ዓይነት ታሪክ ነይርዋ ከመይ ገይራ ተቃሊሳ ኣበይ በፂሓ እውን ኣይፈልጡን እዮም ማለት ኣይኮኑ ግን ፕሮፌሰራት ዝኣኽሉ እሞ ዓበይቲ ከዓ ባዕልና ጥቢና ባዕላት ኤርትራ ጥቢያ ዘዕብየቶም ኣካላት ኣብ ጎረቤትና ኮይኖም ክንዲ በቲ ጥዑይ ኣገባብ ዝምድና ፈጢሮም ብሓባር ንምዕብለሉ መንገዲ ዝርዩ ነቲ ናይ ቀደም ዝነበረ ሃገር ከይተሰርሖ ከሎ ዝነበረ ኣገባባት ናይ መሳፍንቲ ተጠቂሞም ሲ ሓደ ኮይና ነርና እብሉና ኣለዎ ማለት እዩ ስለዚ ብካልእ ኣዘራርባ እንታይ እዮም ዝብሉ ዘሎ ጥራይ ነቲ ኤርትራዊ ሃገርነት ዘይኮነስ ዋላ ነቲ ኣፍሪቃዊ ሃገርነት እውን ይኣምኑሉ ኣለዉ ምክንያቱ ንሕና ብዝተፈለየ መንገዲ ሃገር ዝኾንና ኣይኮንና ኤርትራውያን ልክዕ ከምተን ካልኦት ሃገራት ኢና እኳ ደኣ ንሕና ዝያዳ ተበዲልና ምክንያቱ ከምቲ ዝግባኣና ምስኣተን ክንወስድ ዝግባኣና በቲ ሽጣራ ናይ ድሌት ናይ በዓል ኣሜሪካዊ ሃፀይነት ደንጉና ዘየድሊ 30 ዓመት ኢና ደምናን ስደትን ኩሉ ክሳራታትን ከፊልና ማለት እዩ ስለዚ ነዚ ታሪክና እዚ ንሕና ሕጂ ካብ ኮራፕሽን ካብ ቢትሪያል ካብ ዲናያል ናይ ታሪክ ነፃ ብዝኾነ መንገዲ ናይ ምምራሕ ክእለት ዘለዎም ኣካላት ከነጥሪ ክንበቅዕ ኣለና እዚ ኢና ዘይበቕዓናዮ ምክንያቱ ከምቲ ዓንቶይ ዘርኢ ዝብሎ ዝነበረ ወላቶም ምሁራትና ሲ ግዲኦም ዝፃወቱ የለዎም ማለት እዩ እንዳፈለጥዎ ከለዉ ሲ ኣብቲ ድሑር ዝምባለ ይጥቅዑ ኣለዉ ማለት ስለምንታይ ወይ ንግደፎቲ ኣፍሪቃዊ ሃገርነት ሃገር ኣይኮነን ኢልና ዲና ንኩሉ ንኤርትራ ጥራይ ዘይኮነስ ንኩሉ ክንኩንኖ ኣለና ማለት እዩ which is ንታሪክ ሪዋይንድ ክንገብሮ ኣይንኽእል ኢና ዘይከኣል ነገር እዩ ማለት እዩ እሞ ኣብቲ ዝከኣል ዳ ከመይ ጌርና ክንሃንፅ ግባኣና ንድሕሪ ክንብል ኮይና we have to recognize እቲ objective situation ተፈጢሩ ዘሎ recognize ንገብሮ ንኣብነት ሕጂ ንሕና ቅድም ሶቪየትን ምዕራባዊ ሃፀይነትን ነይሩ recognize ጌርና ንዕኡ ኣገባብ ኣመራርሓና ግን ፀጊዕነት ናይ ሓደ ቦታ ናይቲ ዝደለየ ቦታ ሒዙ ይኸይድ ነይሩ ንኣብነት ጀብሃ ኣብቲ ሶቪየታዊ ፀጊዕነት ነይርዋ ሻዕብያ ከዓኒ ኣብቲ ኣሜሪካዊ ፀጊዕነት ነይርዋ እዚ ናቶም ምርጫ ዝነበረ ናይቶም መራሕቲ እዩ ግን ቁም ነገር ክወልደልና ኣይከኣለን እቲ ናይ ኣሜሪካዊ ሃፀይነት ስለ ዝሰዓረ ኢሳያስ ከዓ ምስኦም ተፀጊዑ ስለ ዝነበረ ብናቶም ደገፍ ኣሸኒፉ ማለት እዩ ነተን ካልኦት ውድባት ማለት እዩ ሕጂ ንሕና እዚ ዓይነት ኣገባብ ቃልሲ ከመይ ክንመዝኖ ኢና እንተ ደኣ ጥዒቲ ሃገር ኤርትራ ጥራይ ዘይኮነሲ ጥዑያት ጎረባብቲ ሃገራት እውን ክህልዋ ዝምድናና ምስ ዝረሓቐን ዝቐረበን ምስ ዝሓየለ ሓያላት ዘለዉ ዓለምን ምስቶም ምሳና ከማና ዝኣመሰሉ ኣካላት ዘለዉ ሲ ብኸመይ ዝምድና ኢና ክንከይድ ብሽርክና ናይ ሓደ ጎንድ ኢና ክንከይድ ወላ ንፈጥሮ ንምህዞ ነገራት ኣሎ ቁሩብ ትማሊ ዝክር ተኾንካ ዕባይ ትንክፍ ኣቢልየ ነይረ እንታይ ዓይነት ዝምድና ይክህልወና ዘለዎ ሕጂ እዚ ክልተ ዝምድና ከይዳሎ እዚ ብብሪክስ ንሪኦ ዘለና እዚ ናይ ኣሜሪካ ዌስተርን ዝኸይድ ዘሎ ንሪኦ ኣለና ሕጂ ከመይ ጌርና ኢና ዲል ንገብር ሕጂ ልክዕ በታ ኣረጊት ናይ ቀደም ዝነበረ ምስ ሓዲኦም ዲና ወጊና ክንከይድ ዋላስ ኣሎና ጥበብ ካልእ ዋላስ ምስ ክልቲኦም ዲል ክንገብር ንኽእል ኢና ነፃነትና ሓሊና ብዘዋፃኣና መንገዲ ጊቭ ኤን ቴክ እቲ ኣገባብ ናይ ኣመዓባብላሲ ናይ እንካን ሃባን ከመይ ኢና ክንጥቀመሉ እንድሕሪ ኣሜሪካ ካብ ኣሜሪካ ንረኽቦ ነገር ሃልዩ እሞ ንዓና ንህቦ ነገር ድሕሪ ልዩ ንኣሜሪካ ክትፀላእና ይግድን ኣይኮነን ንዓና ክትገዛእና ግን ክንከላኸል ኢና ከይትገዛእና ከም ቀደማ መፃወቲ ከይትገብረና ማለት እዩ እንድሕሪ ቶም ብሪክስ እውን ካብኦም ንጥቀሞ ነገራት ሃልዩ እሞ ካበና ዝደልይዎ እንድሕሪ ኢሉ ካነ ረለቫንት ብዝኾነ መንገዲ ምስ ክልቲኦም ዲል ጌርና ከመይ ነብስና ነፃ ንገብራ ከመይ ጌርና ንጥቀመሉ ነቲ ጊቭ ኤን ቴክ ዝበሃል ነገርሲ ከመይ ጌርና ንጥቀመሉ ምክንያቱ ሂስቶሪካሊ እንድሕር ርኢናዮ እቲ ምስ ሓደ ምፅጋዕ ንሓደ የፅፍእ እቲ ሓደ እንድሕር ጠፊኡ ድማኒ ኣብታ ብጣዕመቶ ሰዓት ሕልዩ ክፈዲእ ዝደሊ ማለት እዩ ሽግር እዩ ዝመፅእ እንተወሓደ ፖለቲካሊ ኣይክትሰማማዕን ኢኻ ማለት እዩ እንተወሓደ
معبالي بكبابي خاخ معبل أيكلني مالتي هجي نحنا أوش هاجرنا كسرح هذا اللي هو منقصتي كم مسارح أنا معبالي هو أنت عينة بوليتيكاوي بقعتك اللون له بفلايتهم إليس ناتنا بفلايتهم ديكاونت ناتنا نابيك معبول اللون أبزل لنا سجن نايز نريء زلنا قديات مالتي قربا بتناد ما كابون للكحل تجاجيهم موديل لون نجارات دماني بقبوك النجروم كنبقى عملنا لك مستسرار رحنا معبالين السومون كابانا زي تفلي شجر يزولو نمبر 1 كاني زي هاجرنا دلو سرعات مساختي ناي معباليناتنا عاسيو سلازولو بأكال إرتراوي بسرارعو قد إرتراوي كله أبز بدفنات كنزارب كنوقع علم إرتراون حركوينو نإرترا أبشجر زي تأتولو من قدتها كل هنا خمي جرنا عمتاتنا إنفست جرنا نتهاجرنا معبلو من قدتها ممهازن يروم هذي نبينو خمت عين هردبل أتحسات با اللي هو خن خساب زا حج زلواجل زي سبزي كم دفع أطرحيو تكمل لازم هذا حدا درجة أنت إلى نيرت ذكروا تخونكم أبزيري أتجزالي ولا بكال أما إذا خلنا سي جبهة نتا بيزي إيرا باركانيو شعبيها ساحليو حجي ملت إيرترا بيزي إيريا ناي إساس خوينا لا مالتي قدم بتعاون بتدليون نيرو مالتي حجي جن إذن نريو زلنا سرعات نقول تهاجر كم دفاع يتكمل لازلهم بل كم كتمعول ذلوا هاجر يكون مغنياتو سمعيد ناتو أسفح فحصل زغل الذي دفاع ناتي عماتي أسفح فحصل زغل نملتي إثيوبيا كاون تخيلون نلعب خيل أيسألني مالتي انتوا حدا قل نتا كمتا بعد أمريكا زلوانا إثيوبيا حدنت إيرترا إنكلود زجبرت يوناتو زي كنت أمامنا اللي خل بقى عملنا مغنياتو بهاجر إيرترا درجة كونسبت زجبر لنا نجر يقولون بس ترى أروح زجبر لنا نجر يقولون ولا حنتي ويا بتحتاج تقولوا ويتطوفوا تبل برينسيبل فيزي زخير زولو ماتي هذا أنا منقستي نا بارتيتات نا مهورات إليتس كلاتهم تمكو قبرو زخولو هزبنا زدليو انت عينتي تسالب هزبنا يدلي كم عبر انت اخوينو مالتيو عدلك رك ولا ختلمن كمان ولا ختلمن انت خونكاكو ناي ملمان بايتا ختركبالك كاب غزا ناب غزا سي بسلام تخدلو خونه تفطر الله زرينا يانا بعدنا تسديدهم زمصنا سبات كون يروميم بتعقمنا زنبرسي اغاش يمصنا نيروميم زياتهم كاني خاب غزا نغزا خاب ستريت ناب ستريت بسلام خاب بتخزان خاب مسجدنا مسجد انداخلو يلمنو زرخبو رخيبو مخدو نيروم مالتي سلام سلازنبري حجي كن سلام سلازيله ولا لما نايون زطعم كنت ايكون تطلبنا حزبنا حجي اذا سلام زي كفطر الله تطلبنا اي بوليتيكاوي اناتنا دماني اذا اسرار عن هاجرنا شجراتنا فريتو نزي سرعات كاني وشتو مشاتيون ترديو نعنا تراي زيكونه نغورباب تناون كردوم بزلو منغدي مفلاتيو بفلا يابزلنا اوان دماني جلوباليزيشن بتعمي نقول سبا قراريبو سلازولو بو درجه عند حسبنا انتركونكشن سناتو كاني اب قمت انداتنا كنقالس يغبانا ازي كغورو زطلوا اكلات دماني كابانا بنشتي جميركا لعلينا زلو عبيت اكلات كاري نعلم لخاو خنطات مصنعات زياده زلوهم قديم كتصاوتلهم كنمهارو زلنا نغرات كاني كابن حدنا تراي ديكونسي كاب ممهران لقاونتي بماعታት يوم زلو ابز زبنزي مالتيو نغزا منغستهم نغزا سرعتهم زقاهم نتي تغبرو زلو منغستاتهم زغبرو زلو وقعات اب عالم انسسر زخونه باجت زطفو دلو كند دخنتن ننجران ماين نودسب زخون نحصاوين مغزي زخون زلو حصاوين غزيكا خابهم ننجرا تنلقح كو صبو نيرو نخلي تنلقح صبو نيرو نخدان تنلقح عريقنا طمينا تنلقح صبو نيرو سلوس علامات كلن زلقحو ግን እንታይ حسين ينزلقح مواقع مساريع ينزلقح ስለዚህ ንልقحو ከማን ክንፈልጥ ኣለና ስለዚህ በዓላቶም ንሳቶም ቶም ሊቃውንትናቶም ነቲ ባጀት ስታቲስቲካሊ ኮፍ እንዳበሉ
كندي برسنتج نايتي اتوات ناينا زلوهم ابي يطفئ كم زلو يحبرنا له علاتهم ማለት زيهم كل شيء عم تقصم تفوتهم يقول اليوم زياتهم افريقاውያን ተላዒሎም አለው ነቶም ተላዒሎም ዘለው ክንድግፎም ክንመሃር ካብኦም ክንበቅዕ ኣለና እናበልኩ ይቀኒየለኝ كيف الشاي ጽቡቅ ዋሻይ ብጣዕሚ ጽቡቅ እንተና ካልኦት ከ እስኪ ዳሂኩም ኣስምዑ ኣሕዋት ናይ ኩላና ስለ ዝኾነ ገዛ ዳዊት ይኹን ያሲን ሓድሽ ኩላና ምስ ንዛረብ እዩ ሓበራ ራዳ ከሎና ዝኽእል ሕጂ ዝባሻይ ዝብሎ ዝነበረ ስኒ ቲ ንሕና ከም ሓደ ግሩፕ ገይሩ እንዲንዛረብ ዘሎ ሕጂ ዋላ ኣብታ ዝዛረባ ዝነበረ ባሻይ ኣብኣ ከመይ ጌርና ንበፅሕ ምኳንና ንሕናስ ከምዚ ክንገብር ኣለና ከምዚ ክንገብር ኣለና ክብል ከሎ እቲ ብሕልና ብሓያል ዝኾነ መደረክ ክምድብ ከሎ ኣብኣስ ከመይ ጌርና ንበፅሕ ንሕና ዋሲ እስክንወስኸሉ ዋላ ባዕልኻ ዞሩ ከማን ንወስኸሉ ተድሊኳ እንድሕር ኢዱ ዘለዓለ ደየለ بيستي صحج شجرونا زلكو أو باي بوقنا تخن بس حن ندل نفلت أصصينا نفلت مبات احتي زد اليوم قالوا نحنا أب نقابع أمامنا هم تقول جزء نبلو حزبنا صريح حبريتها ركب ناي تمنقصقاس ناي دنب تقاومو حبريتها يكون بفلاي تي إساس زودبو أجباب أسرار حقا ميدات حيزوك سعلومي نزمت سون زعبا قداي حزبن هيوتون فعرا زي كل سب مخانو زعبا اتا اكترات بحال هاجر تامريت زي كونست حزب مخانو بفلاك اتقصال ولد مخانو دقاقي من الناقل سنة نسينا بسنكي زي ملكزي زسعبو شجرات تي حدشن قصالن ولدو اب كندي سريحو تماهيرو كنبرلو كم نبو تمرعي حدار جيرو ولدو نابركتي هاجرنا قصلت استراتيجايز بزقبري اكايدا اب كندي زغيد اتحجز لكوننت مريرو نتهاجر بب معلتو حدي غاز غير زلوي actually بزا انا زكتاتلو خابتي قدم بزبزح درجة بزبزح جنزب ناتشتئ ناب إثيوبيا بو بيلو ناب أوغندا بزب بيلو بتل بيلو تزبزح تي كخلل وزغير مقد actually بتقرأ بيلو ناب إثيوبيا مخالي ناتو السودان أبزل لغنتا سلزلا كاب سودان 180 degree እንደገና ተጠውዩና ኢትዮጵያ ቃቱ ካቡ ኻና በኡጋንዳ ይመርጻሉ ወላ አቢ ውግእ ይዳሎ ወላ እንታይ ይኹን ወላ እንታይ ይግበር እዝንተ ደኣ ኮይኑስ እንታይ ከጓንፈኒ ከይበል لك أخمت ببحري أب السودان أنتم من سياسة سلم تعرف ما بحر النات حلوسي أو عندهم زي تسامحوا نلوت تسرحوا أو هيك أتصبيوا أب كنت تموت أنت تبالو لا أب عندنا مصنع 500 100 موت يلا 100 500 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 موت يلا
عندنا موسى مدربة له بحدهم قد كا 50% 500 يتموت لذي 500 كان صار لنا نسجر صرنا شجرات صرنا نكيد إلهم مليسوا حجي لهم بإثيوبيا زخدوا زلوخ ناي جدن يوم ولاتي ويعني سألايتكم دو إذن تخوانا دو حجي خاقت دفعت نسرح لنا دو انكلا خلينا دو كنتو اللي جزي أزانو ما دون كيرو البوم زهسسو قنقا ناي هقدف على جومن تبذر تقيت أنا حنا صلاة خابزين لعل خونا كل نيلهم نابو حزلو وبي لهم كع عدل رخيبهم سد زدد ولي نوغاندا خيل نوغاندا قعزلو حجي بوزح ما قدتاتي تي I mean زخيد زلوتي كنتات سلازي عندي إذا قد سنة زلو بزعبا قداينا بزعبا زخن الزرارب زي مخالنا إلى أنتوي at critical point بس يحنا هاللون كله هاجرن هزبن أبحمق كنتاتن هاللون كله كنقبرو بزعبا نخيل سكي نتأكد كن بلايك على منبر زي باشاي زي تقاسو أوشت اتا مسلو متخبر اللهم هاجر دول إدوم زعبيو professors scientists economic and political professors and scientists زلعلو army analysts and inspectors أنصار أمريكاوي policy زين عالم ستير زقبل زلخا بسنك مرقص أمريكا خد زي جميرو ساعة زي فترة ونتات كذا دا حجز خد زلخا بزني سلزو خوان إذن تزيت الريمو we are closer to be burned by nuclear إلهم يواقول له نحن نزا أنتم سبات انتاي نكبر نزولو دونان نزا حقرنا كندحن كنبل as simple as it is هكا عنه بب مقدنا هم عن تويز بالكو بب مقدنا بب عقمنا بزيت هو الدبي بوليتيكاوي يكون ساينساوي قلت أحتحت انتاي بزي قدس ببز تسمعنا هون بلطة كميلنا ونبصح كميلنا أو نبصح اتقندي قداي ناسي انت زي كونه dictators باشاي تقيسو نيرو بزعبا أمتاتا منقستات نابو تليقة خاطو عيدلن يزبلكم عنتوي بب مخنياتون بب عينتون زمسو منقستات امدر لو قنت خنتي اكزامبل كأرباز دلقو ناب قزا تليقة أتيق الزرار برلخ الحطوطات كالعللو كأن انتي تا بارليامنتاري ديمقراسي التبر انتاي تقبروا للنهزبي إلى زقرب كوايا ولا توم ديكتاتورز زبهالو انتاي قبروا له النتهزبي كابتوم أزيهم
ዲክቴተርስ ዝበሃል ብቐዳማይ ተቐይሰ ነረ ኖርዝ ኮርያ እዩ ኣትሊስት እቲ ህዝቢ ክመሃር ክኢሉ ክፈላሰፍ ክኢሉ ሳይንስ ን ቴክኖሎጂ ክመራመር ክኢሉ ስለዚ እዩ ዕለት ዕለት ንዘለዎም ናዮም መሳርሒ ውግኣት ቴስት ኣብ ምግባር ሮግ ኔሽን ይበልዎ እቶም ዌስተርን ኔሽንስ ምክንያት ብሕግና እንተዘይተገዛእካ ማለት እዩ ከምኡ ስለ ዝበሎ ጠጠው ዘብሎ ነገር የለን ኣብ ኑክሊየር ቦምብ ሰሪሑ ክሳዕ ክንደይ ballistic missiles, IBMs, ICBMs, intercontinental ballistic missiles. أما أوقات بس يحس كتتنكفوني بزبل درجة بس حجتنا عايزة قد استنزلوا أواتر مسرح هيكونان توم نعوخ سرحو معليلهم زلوا دكتها هاجر يا قد استنزلوا ناحي إزي تعلم بسلام تخيل تدلو تودادرتي مرات لا تريهم معلوم مالتي same thing with the Iran dictatorship تبعي بيصوع كلها تكتاتلو أم تايد الرجال له actually إيران كابتم حيالات مهرات ذلو وهاجاري داينا أبتحتي كوميونست بارتي أبز درجازي بس يحب قدام ينال إليونير بخمي تخافيتو هزبا بخمي أبز درجازي بس يحب كميلا تقداميتي نإيكونومينا عالم أما براح بس يحب ناتنا كو مجلس كو يبلون سلازي يعني صار حزبي زبالكم بتمأتوي حزبي بخراب حلو زخيل مجدي زين كساقس منغستي زبل حزبي نخن كساقس زي فقد منغستي زبل نهزبو بتعنا بتمرتي كساقس قدف منغستي زبل دكو بسمكو ماكلاي بحر تحيلو ماكلاي بحري 300 سلم تحيلو ميل تقتيرو الزارب منغستي بحالي إذن وانتن كوينو مسوحات كاب تفتر كسابة دي سابة زعتو منغستي وشتو من تايلو كحتت زي بقع حزب منسين وياني أتلاقيت كان نابلي أبوك كأتو ببقزي إخاء زمن أسيدي كوستر እንደገና ከዓ ሕጂ ዓለም ኩላ ፀላኢት ኤርትራ ከም ዝተሰርሐት ኣብ ድፍዓት ምኹዓትን ምውጋእን ዘዳሉ እዚ እናርአና ፀረ ህዝቢ ጉጅለ ምልኪ እናርአና እንታይ ንግበር يحملنا دو تي بعسرتات أشحات زغل عز حسان دموز فسس حسان سنكل حسان نحركم سمعنا خوينو تنقبرو زقبعنا خنك على عطف يقبع نسلم بارو نبل انتلينا نسرحو نقر يلا
نسرحو نجر يلا مغنياتو كنسرحلو نخيل كونتاتن بوتاتاتن إنا ننبر بأكال كترخبلو تخيل بزمعبل ميدياتات كترخبلو تخيل حبير كتبقى يقول زخل بايتان كونتاتن نهلوه أكوالي بزعبا زخن بدك ديخلنا مغنيات انتعيلنا I don't know بخمي يقصون وسدون خيل نحنا كم نقابع علامنا نتاعيو أنا تصيرنا إنا يخون مبر إتي بوليتيكا والدبات نايصح أمرار حقيقون النصب بيو بوليتيكا والدبات شجرون تايلنا مزيننا أقريبنا مفتحي خيلنا مزيننا أقريبنا ناب هزبي يزقرب زلو نابتن ودبات هون يزقرب زلو كچچ زبلنا يكون غزينا وسدي اتوقعت كأن قصله تمنسي تحت حازيو زلو نموت يصبع اتخابو زملتك فقدو كرتات ناوله كسدد ننبرو لنا مالتي سلازي اتي حط ايشو بين إنا خنقاتون نخيل نازي بين إنا خنقاتون نخيل نازي كم أنا مفتيحو زسانة زتقنانة قفاتر يو كوين النزر أمو ببوغن ناغن نفس الله يبقى عواب كسنكتلو زخيل درجة انت بصحنا بحالا سلازي نسون بزي فرحي بزي حفرات دحري هزبنا ناقلنا مسألنا نقر يلن أناني ولكا بوليتيشنز ولكا شبات كخبر عمي حاجر قدام زي مسألة كخبر اندحر كوينة بمسارات تي على حاجر هزبن زلوم الرائعات أمامتان صعبو نايلو تقعزون زغبر زي صعب تعب نمرزورو باي كلامنا مسلمني لومي تريكورد انتطو تبيلكاد بوي كلامنا بزاز بالكاد نزمتكا مليسنا حبيرنا ما يطلو كل ساعات نقرمالنا نتريكورد هو exactly أنون نتريكورد بوغي كازا نسيد زكاة أملالا هو ملء وعدكم طول هو بدعاباتهم مهارات ሊቃውንቲኦም እንዳበልና ነብስና ነታልል ንሳቶም እንተዳሪሖሞም ገሊኦም ፓን አፍሪካንስ እዮም ገሊኦም ፓን ኢትዮጵያን እዮም ሕጂ ሓንሳ ፀገሞም ዘሎ እንታይ እዩ እቲ ዝፀሓፍ ብሕልፍቶም ፖለቲካል ሳይንቲስት ና ዝብሉ እቲ ዝፀሓፍዎ ቲሲስ ንዕኡ ከይወድቕ ወይ ከዓኒ ከመይ ገይሩታ መንበር ተዋሂባቶም ዘላ ኣብቲ ዩኒቨርሲቲ ዘላቶም ቼር ክሕልው ክብሉ እንታይ ይኸውን ኩሉ ግዜ ከምዚ ሓጢኣት ተተደጋገመት ፅድቂ የምስል ነቲ ሓሶት እንድሕር ደጋጊሞም ከዓ ሰብ ክቕበሎ እዩ ዝብል እምነት ኣለዎም እሱ እቲ ፀገሞም ግን እቲ ህዝቢ ከዓ ሓንሳ ምሁር ኢልካ ከዓ ሓቲልካ ክትሰምዖ ወይ ከዓ እዝንካ ከፊትካ ንኩሉ ክትቆሕሞ ግቡእ ኣይኮነን ምክንያቱ ብሕልፊ ከምዚ ንሕና ንብዙሕ ዓመታት ደም ተፍሰስናሉ ኣብ ብዙሕ መድያታት ከዓኒ ዝተኻታዕናሉ ዘበልናሉ ንዓቶም በዲል ወይ ከዓ ከምዚ ኦልተርናቲቭ ሜዲሲን ከም ዘሎ
ፀኒሕና ቻለንጅ ክንገብሮም ይግባአና if we don't challenge them እንታይ ኾን ኩሉ ግዜ ኣብ ምቑርምራም ክንነብር ኣይግባአናን ስለዚ sometimes we need to stand up and be counted and say you know what over my dead body I fought for it nobody gave me this independence ala ካርት ዳሃበና የለን ወላ ንኢሳያስ ከማን ንስኻ ኮፍ ኢልካ ደምፅኻ ኣይኮነን ክንደይ ምሩፃትን ብሉፃትን ኣሕሊፍና ደምፃና ኢና ዋንነት ክስማዓና ይግባእ until and unless we believe that እዚ ነገር እዚ ለውጢ ክመፅእ ኣይክእልን እዩ ስለዚ we need to work hard on it and we need to get under many breeze እዚ ሕጂ ንሓንሳ እንታይ ንገብር ኣለና ንብል ዋ ንካታዕን ሓሳብና ሓሳብ ከምዚ ሓፂን ሓፂን ካራ ንኻራ ትባላላሕ ዘለኻ ንሕና እኳ ንባላላሕ ነንሕድና ንዋሓሃት ነንሕድና ሃኒ ይህን ንባል ኣለና ስለዚ ኩሉ ግዜ አንደርማይን ክንገብሮ የብልናን ዝንገብሮ ዘለና ግን እንታይ ደሎ how do we take it further and further ከመይ ጌርና ካብ ግዜ ናብ ግዜ ነማዕብሎን ነጠንክሮን ናብ ኩሉ ንኽባፅሕ ከዓ ንፅዕረሉ ኢና ክንብል ዘለና የቐኒየለይ Thank you, Said. هو أبتي pan-Africanism زبال نجر حلمان ديو يخون نمبر من نهاري زي بالكا زعبا pan-Africanism كتسرح أي تكالسني جاسا فوركي نقلنا أفريقيا مرح دلي بان أفريقيا هذا دي من مسيو زصرفهم ني أو أي ني أبتكبر ليد كجبر كأنه انت زي كوينو ليد كجبر زخل سبا يكون نزبون هاجرون ليد كجبر زي كر كابو وصاي ليد كجبر أكيد سلازي أتمنى هارينا هاجرنا مسكولن هاجرات أفريقيا حبيرنا إنا نبل زلنا كلشان تليوا انجران تليوا whatever it has نحنا كاب غانا دو نيجيريا the same thing كابو خان كورسينا إنا نبل زلنا ስለዚህ ፓን አፍሪካኒዝም ንኽስራሕ ኣብ ውሽጢ ነፍሲ ወከፍ ሃገር ናይ ዝድልውነት ክፍጠር ክኽእል ኣሎ ብሕልሚ ዝስራሕ ነገር ኣይኮነን ኣብ ቀን ኣፍሪቃ ክንሰርሕ ኣይንበቅዕን ለፎ ናይ ፓን አፍሪካኒዝም ንቐርኒ ኣፍሪቃ ብህውከት እናዘረግናያን ከለና ውግኣት ዘፍርዩ ጉጅለታት እናህነፅናን እናዕጠቕናን ከለና ናይ ቀን ኣፍሪቃ ጎብለል ክንከውን ወይ መራሕቲ ኮይና ብዓለም ክንርአ ንህንጠይ ምድር ቤትና ክንፅርብ ዘይንኽእልስ ናይ ቀን ኣፍሪቃ ሃገራት ኢሳያስ እኮ ተቐባልነት ስለ ዘይብሉ ብቲ ከባቢ ዝዕገርግር እቶም ቁሩብ ምስኡ ክዛረቡ ዝመፁ ኣብ ሽግሮም እዮም ዝመፁ ስለ ዝዕገርግር ተወሳኺ ምዕገርጋር ክፈጥረሎም ምዃኑ ስለ ዝፈልጡ እዩ ናይዚ መሳርሒ ኸመን እዩ ሰራዊት ካሊእ ስራሕ የብሉን ኢሳያስ ወለዶና ዘዝተወልደ ሰራዊት ኮይኑ ሽግር ምፍጣር እዩ ምክልኻል ሃገር ኣይኮነን ጥራሕ ከብዱ እናሃለዎ ጥራሕ ነብሱ እናሃለዎ እንከሎ ጥይትን ጠበንጃን ቁምብላን ግን ይዕጠቕ ንወለዲ ቆሎ ትሰርሕ ጥሕኒ ትሰርሕ እዚ ትሰርሕ ቀልቦኦም ናብ ፍዓይድ ክን እናበለ ሃንታ ሃገር ውግእ ከተካይድ ስትረፍ ሃገራ ክትካለኸል እንተኾነ ተማሂሩ ሰልጢኑ በዚ ምን ዘመኑ ዝምልከት ዕጥቂ ዝተዓጥቀ
ሰራዊት ክህልዋ ክኽእል ኣሎ ኣይኮነን ናይ ወፃፅኢትን ቦምባን ኣምፂእካ ሓያልነትካ ዘረጋግፅ ኣይኮነን ውሽጥኻ ሃብትኻ ኢንተርናሊ ፖለቲካሊ ኦርጋናይዝድ ዝኾነ ህዝብኻ ኣብ ዝሰርሖ መንግስቲ ዝኣምን ህዝብኻ እዩ ተሓይሉ እምበር ፅባሕ ንግሆ እቶም ዝሸጡልካ ዘለው ኣፍንጫኻ ምስ በረዱኻ እንደገና ካሊእ ከተናድቕ ትከይድ ኢኻ ምክንያቱ ሓንቲ ጥይት ኣብ ኣይምን ሓንቲ ፍንጫል ታንክ ወይ ከዓ ሓንቲ ፍንጫል ግራድ ሚሳይል ወይ ከዓ ሓንቲ ናይ ውግእ ሄሊኮፕተር ዶ እንታይ ዶ ክትሰርሕ ዓቕሚ ስለ ዘይበልካ ፍልጠት ስለ ዘይበልካ ወነንቱ እቶም ዝሸጡልካ ዘለው እዮም ስለዚ ንፓን ኣፍሪካኒዝም ክንሰርሖ ኣይሚን ፖለቲካሊ and economically ኣድማዕ ክንገብሮ ክንክእል ካብ ነፍሲ ወከፍ ሃገር ዝብገስ እዩ ሃገርና ንዑ ይትመክዕን እያ ትሕቲ ኢሳያስን ብጅሎ ስለዚ እቶም ከምኡ ዝሓልሙ ዝበልካዮ ንምድንጋር በሉ ስለ ዝተባሃሎም እንተዘይኮይኑ I don't think ብንቕሓት ከምኡ ክብሉ እንተዘይኮይኑ ክሓፍሩ እዩ ዘለዎ you know ኣብ ኣኽምላልካ ንእሽተይ እዋ ኣብታ ናይ ፓን ኣፍሪካኒዝም ሓደ ግዜ ንዛረብ ነርና እቲ ዝኮረኩም እንተኮይኑ ናይ ኣንፃር ዌስት ኣንፃሩ ገለ ብዙሕ ይዛረብ እዩ ኢሳያስ ሕጂ ኣብታ ናይ ኦኤዩ መፅኡ ፀሪፍዎም ገለ ዝበልካ ኣብኡ ክትፃረፍ እንከሎ ዘድያ እዚ ተቓሊስና እምበር ፈቲኹም ድሃብኩምና ኣይኮነን ወፃእ ሰብ ተኣምኑ ነርኩም እንተትኾኑ ክንሕረድ እንከለና ክንቅጥቀጥ እንከለና ኣበይ ነርኩም ክብል እንከሎ ሓደ ሰብ ዝስሕቕ ዝነበረ መጋቢ ጥራይ ምክንያቱ እታ ዘረባ እቲኣኻ ቀደም መጋቢኹም ስለ ዝበለ እዩ ኣብቲ ናይ ኢያን ስሚት ብሓይሊ ፀቒጦም እንግሊዝ ኾኑ እቶም ፍሮንትላንድ ስቴትስ ከም ዘቕበሎ ዝገበሮም ሕጂ ሓደ ብላሎ I like your leader he speaks his mind ገለ እንታይ በልካ ኢለ ዋ እሱ ደይኮነን ድሕሪ ሬፈረንደም ኢና ንመፀኩም ኢሉ ከብቅዕ ኣብ ዓለም ሬፈረንደም ገበሩ ምስ በለ ግን ቅድሚ ሬፈረንደምካ ኣብ ዳካ ናይ ኦኤዩ ኣኼባ ዝነበረ ብሓይሊ ከኣትው ደልዮም ኢሎሞም until now you are not recognized ሓደ ክነግረካ እየ ካልኣይ ድማኒ ድሕሪ ክንደይ ዓመታት ከዓ መሊሱ ድማኒ ነቲ ሱዳን ተዳሪኹሞ ነቲ ሱዳን ኤምባሲ ነቶም ኦፖዚሽን ሂቦም ትመፍታሕ እንዳተሳእለ ኣልኣሚን ተሳኢሉ ሕጂ ለ it never happen in a world until and unless እቲ መንግስቲ ምስ ተሰዓረ ዳኣልካ ነቲ ዝሰዓረ ትህቦ እምበር መንግስቲ ከሎ ነቲ ኦፖዚሽን እዚ ገዛኻ ኢልካ ክትቦ ኣይትኽእልን ኢኻ where did it happen ኢለ እንታይ ዓይነት እዚ ፖለቲካል ብላንደር እዩ እዚ ብዙሕ ኣሎ ኢሳያስ ዝገብሮ ካብ ዲፕሎማሲ ይኹን ፕሮቶኮል ወላ ንኣሕመድ ጉሌድ ከማን ዝከርኩም እንተኮይኑ ኣብ ሓደ ኣኼባ እንታይ ኢልዎም እዚ ዓሚል ናይ ኢትዮጵያ ከይወፀ ካብዚ ኣይዛረብን ኢሎም ዳሕረይ ኦባሳንጆ እንታይ ኢልዎ ይብሉ ኣብኡ ዝነበሩ ይነግሩና ስማዕ እስኪ ኢልዎ ንስኻ ንዓድኻ ኢኻ ትገዝእ እምበር ማዓስ ንኩልና ትገዝኣና ኮንካ ንስኻ ዓዱ ወኪሎ ከም ድመፅኻ ትፈልጥ ኣለካ when you come here you need to speak with protocol you can't just ኣብ ኣፍካ ዝመፀካ ትዛረብ ኣይትኽእልን ኢኻ ኢሎም ስላም ገይሮሞ ይበሃል thank you ሰይድ እሞ ናይ ሎሚ መደብና ኣብዚ ክንፍፅም ኢና ምእንቲ እዚ ህዝቢ እዚ ክንቃለስ ዘይተፈፀመ ዕማም ናይ ስዋኣትናን ስንኩላትናን ኣብ መፈፀምቱ ምእንቲ ክበፅሕ ዕድል ዝሃቡና
المسوأتነት زحلفلنا سماعتاتنا كل ساعة كبرات يوم تذكروا خاينا برو يقني الليل